السلام عليڪم good evening and welcome to رنگن ڀري شام ود مي ڪرن مير. ڪهڙا حال آهن توهان جا؟ ٺيڪ آهيو، خيريت سان آهيو؟ ۽ ٽيون ڏينهن اسان پنهنجي جيڪو آهي ٽرانسميشن ڪئي سين، اسپيشل ٽرانسميشن اوهان ڏٺي 14 آگسٽ جي حوالي سان. ۽ جيئن ته مان توهان کي پهريان به ٻڌايو هيو ته اسان جي ڪوشش اها ئي آهي ته سڄو ويڪ اسان جيڪو آهي سيليبريٽ ڪنداسين 14 آگسٽ کي، ۽ 77 سال ماشاء الله پاڪستان کي آزاد ٿيندي ٿي ويا ته اسان ويڪ سيليبريٽ پيا ڪيون، پر ڪجهه ڏينهن ڪيوسين ڪجهه ڏينهن نه ڪيوسين ته وچ ۾ ٻيا به ايونٽس اچي ويا، پر اڄ اسان لاسٽ ڊي آهي ۽ منڊي کان اسان پنهنجي روٽين تي اينداسين. اڄ به اسان جيڪو آهي 14 آگسٽ جي حوالي سان ڳالهائينداسين، اسان جا جيڪي گيسٽ هتي ويٺل آهن انهن کان به پڇنداسين ته انهن جو ڇا خيال آهي ۽ پاڪستان جي بهتري جي لاء اڳتي ڇا ڪرڻ کپي، پاڪستان جي ترقي ۽ خوشحالي جي لاء اسان کي ڇا ڪرڻ کپي، بينگ ا آرٽسٽ اسان کي ڇا ڪرڻ کپي، ڇو ته ظاهر آهي هتي جيڪي به ويٺل آهن اهي آرٽسٽ ئي آهن ته آرٽسٽن جو ڪيترو ڪانٽريبيوشن ٿئي ٿو هڪ ملڪ کي خوشحال ڪرڻ جي لاء، سو ضرور انهن سان به ڳالهائينداسين. اڇا ٻي ڳالهه اها ته اڄ جيڪو آهي پاڪستان نه پر انٽرنيشنلي ليجنڊ سنگر استاد نصرت فتح علي خان صاحب جي ستاويهين ورسي آهي ۽ 27 سال ٿي ويا انهن کي هن دنيا مان ويندي پنهنجي چاهيندڙن کان وڇڙندي. سو خان صاحب جا جيڪي قواليون هجن چاهي انهن جا صوفي سانگز هجن، هڪڙو ٽرينڊ هنن چينج ڪيو هيو. جڏهن هنن جون قواليون اسان ٻڌڻ شروع ڪيون هيون، نائنٽيز وارو اهو دور مونکي اڄ به ياد آهي ته جڏهن اسان هنن جي قواليون ٻڌندا هياسين هڪڙي ڊفرنٽ ميوزڪ هوندي هئي، ڊفرنٽ هڪڙي شاعري هوندي هئي ۽ تمام بهترين شاعري، تمام بهترين ميوزڪ. پاڻ ماشاء الله استاد گهراڻي کان تعلق انهن جو هيو ۽ آهي به. ۽ ان کان علاوه جيڪا هنن جي ڪمپوزيشنز جيڪي هونديون هيون اهي هميشه ڊفرنٽ هونديون هيون. نه صرف هند، نه صرف پاڪستان، نه صرف سنڌ بلڪه ٻاهرين ملڪن ۾ به انهن کي پسند ڪيو ويندو هو ته 27 سال انهن کي ٿي ويا اسان کان وڇڙندي. الله سائين انهن کي جيڪو آهي جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا ڪري ۽ انهن جي گهر ڀاتين کي الله سائين صبر عطا ڪري. ان کان علاوه هڪڙي ٻي امپارٽنٽ ڳالهه آهي جيڪا مان توهان سان شيئر ڪرڻ چاهيندم ته پاڪستان جي جيڪا هينئر مطلب ان کي پاپ سنگر به چئي سگهان ٿي، ان کي مطلب هر طرح جا گانا پرفارم ڪندي آهي، او ايس ٽيز به اٿس ڪافي. آئما بيگ تمام وڏو نالو آهي، تمام گهٽ ٽائيم ۾ هڪڙي شهرت حاصل ڪئي آهي آئما بيگ. ٽيون ڏينهن آئما بيگ کي اوچتو اوچتو مطلب هڪڙو چئجي ته ننڍو هارٽ اٽيڪ ٿيو ۽ ان جا ريزنز اهي آهن. حالانڪه آئما بيگ کي توهان جيڪڏهن ڏسو ته ان جي عمر ايتري ناهي، هارڊلي شي از 25 26 ۽ ان ۾ پنجويهن ڇويهن سالن ۾ هارٽ اٽيڪ ٿيڻ مطلب الاهي وڏي ڳالهه آهي ۽ ان جو ريزن صرف ۽ صرف اهو آهي ڪانسٽنٽلي توهان ڪم ڪندا رهو، بيڪ ٽو بيڪ توهان شوز ڪندا رهو، توهان ٽريول ڪندا رهو، ان ۾ توهان پنهنجي کاڌي پيتي جو خيال نه رکو، ڊائيٽ جو خيال نه رکو، نه توهان پراپر ڊائيٽ وٺو، نه پنهنجي پراپر پراپر جيڪو آهي پاڻي پيو ۽ ان کان پوء توهان جي ننڊ جيڪا تمام گهڻي امپارٽنٽ آهي اسان جي زندگي جي اندر، جيسيتائين اسان پنهنجي ننڊ پوري نه ڪنداسين ۽ اهو مان توهان کي سچي ڳالهه ٻڌايان ته هينئر جيڪو آهي سروي جيڪا آهي ڊاڪٽرز جي انهن جو اهو ئي چوڻ آهي ته ڀائي ننڍين عمرن ۾ هن ٽائيم جيڪي هارٽ اٽيڪس ٿين ٿا اهي ننڍين عمرن ۾ ٿا ٿين، ريشو جيڪو آهي 26 کان 35 40 سال جي عمر ۾ توهان کي هارٽ اٽيڪ ٿئي ئي ٿئي ٿو. ان جو ريزن اهو آهي هڪڙو توهان جو لائف اسٽائل ۽ ٻيو توهان جو جيڪو ننڊ توهان پوري نٿا ڪيو، توهان پنهنجو جيڪو آهي ٽريول به جيڪڏهن ڪيو ٿا ته ان ۾ جيڪو ٻاهريون کاڌو کائو ٿا، فاسٽ فوڊ کائو ٿا، ان ۾ توهان کي الاهي پرابلمس ٿي سگهن ٿا. ته سڀن کان پهريان ته توهان پنهنجي صحت جو خيال رکو، تمام ضروري آهي، صحت کان وڌيڪ ڪجهه به ڪونهي، ڪم ته ٿيندو رهندو پر اسان جي دعائون آهن ته آئمه بيگ کي اسپيڊي رڪوري ٿئي. ڇو جو اهي اثاثا آهن اسان جي ملڪ جا، بهترين سنگرز آهن، بهترين مطلب هڪڙا نالا آهن جيڪي يوٿ انهن کي فالو ڪندي آهي. اڇا ان کان علاوه ٻه ٻيون امپارٽنٽ ڳالهيون توهان سان ضرور شيئر ڪندس. احتياط اسان جي پنهنجي هٿن ۾ آهي. ڪانگو وائرس ڦهلجي چڪو آهي ڪراچي جي اندر تمام گهڻو، سو احتياط ڪيو. ڪوئي به اهڙو جانور جيڪڏهن ڪنهن کي ڪوئي بيماري آهي، چاهي اها مينهن ڪوئي رکي ٿو يا ڪهڙي به قسم جو جانور توهان گهر ۾ پاليو ٿا ته يا وٺي ٿا اچو، خريد ٿا ڪيو ته برائي مهرباني ان جو چيڪ اپ لازمي ڪرايو. جيڪڏهن توهان کي خبر پئي ٿي ان حساب سان ته ٺيڪ آ، ادروائيز انهن جا جانورن جا ڊاڪٽرز به آهن، انهن جو علاج ضروري ڪرايو، انهن جو چيڪ اپ ضروري ڪرايو ڇو جو ڪانگو وائرس جيڪو آهي جانورن مان انسانن ۾ ڦهلجي ٿو ۽ جيڪڏهن توهان کي جسم تي ڪنهن به قسم جو داڻو نڪري ٿو پاڻي وارو ته ان کي براء مهرباني ڪري ان کي ڦوڙڻ جي ضرورت ڪونهي ڇو جو ان جو جيڪو پاڻي نڪرندو توهان جي باڊي تي ڦهلجندو توهان جي ٻي باڊي تي به نشان ٿيندا ۽ اهو ئي وائرس توهان جي ٻين گهر ڀاتين کي توهان جي دوستن کي هر ڪنهن کي ڦهلجي سگهي ٿو. ان جي ڪري چوندا آهن ته احتياط لازمي ڪيو، جڏهن کان ڪووڊ ويو آهي، ڪووڊ ختم ٿيو آهي الله جو شڪر آهي پر ايس او پيز کي فالو ڪرڻ اسان وساري ڇڏيو آهي، اسان ايس او پيز کي فالو نٿا ڪيون، اسان نه سينيٽائزرز يوز ٿا ڪيون پيا نه ئي وري ماسڪ ٿا پايون پيا. ان کان علاوه عرب ڪنٽري مان هڪڙو ماڻهو جيڪو ڪي پي ڪي پي ڪي جو رهاڪو ۽ اهو عرب ڪنٽري مان واپس آيو آهي جيڪو پاڻ سان گڏ جيڪو آهي مونڪي پاڪس کڻي آيو آهي. ٻن سالن جي اندر 11 ٽوٽل ڪيسز پاڪستان ۾ ٿيا آهن مونڪي پاڪس جا، شڪر آ ايترا وڌيڪ ناهن پر مونڪي پاڪس جيڪو آهي تمام گهڻو خطرناڪ قسم جو وائرس آهي، وائرس هر خطرناڪ هوندو آ. پر احتياطي تدابير انسان جي پنهنجي هٿ ۾ هوندي آهي ته براء مهرباني مان توهان کي ٻيهر چوڻ چاهيندس جڏهن به توهان ٻاهر مارڪيٽس ۾ نڪرو ٿا ايس او پيز کي لازمي فالو ڪيو، سوشل ڊسٽينسنگ لازمي رکو، ماسڪ لازمي پايو ۽ سينيٽائزرز کي يوز ڪرڻ نه وساريو. هاڻي ته اهو دور ئي ناهي ڀئي ته توهان ڪنهن کي جيڪو آهي ڀاڪر پائي ملو، هٿ ملايو. توهان پري کان به سلام دعا ڪري سگهو ٿا. ضرورت هي نه آهي. هينئر ايترا وائرسز آهن، ايترا وائرسز آهن جو انسان پنهنجو پاڻ کي سنڀالي يا پنهنجي گهر ڀاتين کي سنڀالي. سو انشاء الله جيڪو آهي مون کي اميد آهي ته توهان خيال ضرور رکندا پنهنجو به پنهنجي گهر ڀاتين جو به. ۽ هينئر مان توهان کي ٻڌائڻ چاهيندس ته اسان سان گڏ ٻه زبردست گيسٽ آهن. هڪڙي گيس جو جيڪو تعلق آهي ۽ جيڪو مطلب ماشاء الله جنهن جو فرزند آهي اهو پاڻ به سنگر هيا مرحوم عبدالحميد عباسي صاحب جا پٽ هتي ويٺل آهن رياض احمد عباسي ان کان علاوه اسان سان گڏ آهي شڪيل جوڻيجو جيڪو ٿيٽر ايڪٽر آهي ڪوميڊين آهي ٽي وي به ڪندا رهيا آهن ورائٽي شوز به ڪندا رهندا آهن ۽ عمر شريف صاحب جا اسٽوڊنٽ به آهن سو ٻنهن کي ڀليڪار ڪنداسين اسلام عليڪم. وعليڪم السلام. ڪيئن آهيو ڀاء ٺيڪ آهيو. الحمدلله جي خوش آهيو توهان. الحمدلله بلڪل ٺيڪ ٺاڪ. السلام عليڪم ڪيسي هين آپ. جي مين ٺيڪ هون آپ ڪيسي هين خيريت سي هين. الحمدلله بلڪل ٺيڪ ٺاڪ. سو توهان ٻڌايو ڀاء ڪيئن آهيو طبيعت ٺيڪ آ. الله جو احسان. ڪهڙي شهر کان آيا آهيو پهرين ته اهو ٻڌايو. جي اسان جو ضلعو قمبر شهداد ڪوٽ آهي. اڇا. ۽ تعلقو وارهه. اڇا ته اتي ئي رهندا آهيو يا هتي ڪراچي ۾ رهو ٿا. جي جي نه وارهه تعلقي ۾ شهر سٽي ۾ رهندا آهيون جي. پوء هتي شوز وغيره جي چڪر ۾ توهان کي ڪراچي اچڻو ٿو پئي. ڪراچي اچڻو ٿو پئي بلڪل. اڇا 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 ته هينئر اتي شوز وغيره ٿين پيا؟ هينئر جو ڪازو گهٽ آهن اتي. گهٽ آهن. ها ها بلڪل. صحيح صحيح اڇا ٻي ڳالهه اها ته ڪلهه جيڪو آهي جنهن کي اسان ڪلائوڊ برسٽ چوندا آهيون يعني جيڪو جھڙ جيڪو هڪڙي جاء تي ڦاٽي پئي ته ڪلهه اهي به رپورٽس آيون آهن ته ڪلائوڊ برسٽ ٿيو آهي ڪين شاهه واري پاسي، دادو واري پاسي ۽ لاڙڪاڻي ۾ به تمام گهڻي برسات ٿي آهي، سيوهڻ ۾ تمام گهڻي برسات ٿي آهي، ڪلهه ته مان ڪجهه فوٽيجز ڏٺيون هيون ۽ ان ۾ لائٽننگ ايتري پئي ٿي جو ڏسي ڪري ئي انسان کي خوف پئي آيو، سو برائي مهرباني تمام گهڻو خيال رکو اسپيشلي هي جيڪي مونسون جيڪو آهي هن ۾ جيڪو آهي اهي لائٽننگ تمام خطرناڪ هونديون آهن ۽ جيڪي اهي اتفاق آهي ڪرنديون به آهن سو تمام گهڻو خيال رکو ۽ جيئن ته توهان کي پاڻ کي خبر آهي توهان پاڻ به سوشل ميڊيا تمام گهڻو يوز ڪندا آهيو فوٽيجز وغيره ڏسو ٿا ۽ جيڪڏهن توهان کي خبر پئي ٿي ته برسات آهي موسم خراب آهي ته ان وقت پنهنجي گهرن جي حد تائين محدود رهو ان نيسيسري گهرن کان ٻاهر نڪري ڪري نه پنهنجي لاء پريشاني پيدا ڪيو نه پنهنجي گهر ڀاتين لاء پريشاني پيدا ڪيو سو ڪيسي هين سر آپ ڪيا ڪر رهي هين آج ڪل. جي ماشاء الله شوز چل رهي هين 13 14 اگست کو هم ني بهت شوز کيي پاڪستان 14 اگست کے حوالي سي اس کے علاوه ماشاء الله پوڊ ڪاسٽ چل رهي هين ٽي وي ڪي ايڪ سيريز هو رهي هي ابي اس مين بزي هون تو ماشاء الله چل رها هي ڪام رونقين بحال هو گئي هين خوشي هوتي هي پاڪستان مين اب جو رونقين بحال هو رهي هين تو خوشي هو رهي هي ڪيونڪه اڪثر آپ ني ديکها هي پاڪستان مين ڪهتا هون ڪه پيڇي جا رها هي بيروزگاري بهت زياده هو رهي هي. وجه ڪيا هي آپ ڪو ڪيا لگتا هي ڪه اس ڪي وجه ڪيا هي؟ وجه ڪجھ تعليم سي اور. आप यकीन करें, बेरोजगारी से तंग आके एक बंदा आमिल बन गया। बेरोजगारी से तंग होके एक बंदा आमिल बन गया और लोग उसी के पास रोजी के तावीज़ लेने आ रहे हैं। सिस्टम बहुत आउट चल रहा है, लेकिन उम्मीद है अल्हम्दुलिल्लाह कि अल्लाह पाक बेहतर करेगा, पाक परवरदिगार। और हमें यही चाहिए खुशहाली। यहाँ पाकिस्तान एक रोशनियों का शहर है। नहीं, हक़ीक़त बात है। अॼु मां हिकिड़ी सर्वे रिपोर्ट पढ़ी त उन में मेजॉरिटी जेका माण्हुनि जी आहे, उहे बि लोअर खां लोअर कैटेगरी, जेका असांजी मिडल क्लास जेका कैटेगरी आहे, उन्हनि जी आहे। 75% माण्हू उहे जिन वटि वीचारनि वटि जॉब्स कोन्हनि के, जेकॾहिं आहिनि त लिमिटेड असासा आहिनि उन्हनि वटि। ऐं उन खां अलावा हुननि जेको आहे पंहिंजी ग्रॉसरीज़ वठणु छॾे ॾिनियूं आहिनि, जेको हिकिड़ो मतिलबु वठंदा हुया थेला भरे या जेको बि XYZ, जेतिरी बि उन्हनि जी ज़रूरत हूंदियूं, पर एक्सपेंसिस माण्हुनि पंहिंजा एतिरी हद ताईं घटाए छॾिया आहिनि जो हू अञा बि सोचनि था त हाणे अटो बि न वठूं, चांवर बि न वठूं, खंडु बि न वठूं, खीर बि न वठूं, पत्ती बि न वठूं, त पोइ असां ज़िंदगी कीअं गुज़ारींदासीं? रुॻो पाणी ते या हवा ते? हवा बि कोन्हे का, पाणी बि महिंगो आहे, त इंसान करे त करे छा? हींअर मजबूर एतिरा थी विया आहिनि जो 10% माण्हू उहे आहिनि जेकी न कंहिंखां कुझु घुरी था सघनि, न कंहिंखे कुझु चई था सघनि। वाइट कॉलर माण्हू, 10% वाइट कॉलर माण्हू बिल्कुलु घरनि खे ताला ॾेई घरनि जे अंदरि महदूद थी विया आहिनि ऐं ॿाहिरिनि माण्हुनि खे ख़बर ई कोन्हे त हू पंहिंजी अंदरि ज़िंदगी कीअं था गुज़ारनि। ये आज की सर्वे रिपोर्ट मैंने सुबह पढ़ी है। सही बात है। देखें, लोड शेडिंग बहुत है, ठीक है ना, लोग पानी भी खरीद के पी रहे हैं, गैस भी नहीं है, फिर भी कहते हैं हम जिंदा कौम है। और गैस के बिल्स भी भर रहे हैं हम लोग। जी, तो मैं तो यही देख रहा हूँ और मैं अल्लाह पाक से यही दुआ करता हूँ कि खुशहाली आ जाए। तालीम का मेयार बहुत कम हो चुका है कराची में, बहुत कम है। स्कूल की फीस बहुत ज़्यादा हैं, लोग अफोर्ड नहीं कर पा रहे, तो देख के उनको दिल जलता है। सही बात है। जिसकी 3 लाख सैलरी होगी और उसका बच्चा बिकन हाउस में या XYZ किसी स्कूल में भी पढ़ रहा होगा, तो आज इस महंगाई को देखकर उसने भी अपने बच्चे को स्कूल से निकाल दिया होगा। और मुझे एक बात की है ना पर्सनली तकलीफ़ है, आप यकीन करें कि लोड शेडिंग इतनी है कि फजर की नमाज है ना, उसकी अजान की आवाज़ नहीं आती, क्योंकि सोलर सिस्टम भी नहीं चल रहे, तो बाज़ औक़ात फजर की अजान की आवाज़ नहीं आती। लोड शेडिंग से मुझे ये गिला है। हम लोग तो बर्दाश्त कर लेते हैं ना, पता ही नहीं चलता कब अजान हुई, कब जमात हो गई, क्योंकि अजान से पता चल जाता है कि नमाज हो गई अल्हम्दुलिल्लाह। तो ये मुझे पर्सनली तकलीफ़ है। जाहिर है, वो हर टाइम पे भी मुसलमान को होगी और लोड शेडिंग से हर कोई परेशान है। और मेरा ख्याल है कि 14 अगस्त वाले दिन हमारे प्राइम मिनिस्टर साहब शहबाज शरीफ साहब ने ये अनाउंस भी किया था कि हम कुछ आवाम को रिलीफ देंगे, लेकिन अब मुझे नहीं पता कि वाकई वो रिलीफ मिलेगा या जस्ट बातों की हद तक। नहीं, बातें होती हैं ये अक्सर। तो हम जब से हमने होश संभाला है, हम तो नहीं देख रहे, जो वादे होते हैं वो पूरे होते नहीं है पाकिस्तान में। इम्प्लीमेंटेशन नहीं है, इम्प्लीमेंटेशन नहीं है। सही। त तव्हांखे छा शिकायतूं आहिनि? शिकायत तक़रीबन साॻियूं आहिनि। महांगाई वॾो मसइलो आहे। जीअं तव्हां साॼो कई त वाइट कलर वॾो परेशान आहे, त महांगाई जो तमामु घणो इशू आहे माण्हू सां। ऐं गैस जा बिल जीअं ॾिसो त हाणे लाइन रेट, भली गैस न बि हले थी त बि हुनजो बिल घटि में घटि 1000 रुपया माना जे बंदि आहे, त जे हले थी त पोइ त अञा वधीक केतिरो बि अचे थो। त काफ़ी मसइला आहिनि जंहिंजे करे माण्हू खे तकलीफ़ थिए ऐं असां फनकारनि खे बि तकलीफ़ूं थियनि थियूं। ज़ाहिर आहे, फनकार खे बि। ज़ाहिर आहे, वरी हाणे बरसातूं आहिनि, इन बरसातुनि जो बि थिए थो इशू, प्रोग्राम हुन जे करे घटि था थियनि ऐं काफ़ी ॾुखायूं थी थियनि। पोइ छा मतिलबु कीअं तव्हां पंहिंजो गुज़र सफ़र था कयो? अॼु थोरो दिलि जूं ॻाल्हियूं थी वञनि। बिल्कुलु। आम ॻाल्हियूं, रूटीन इंटरव्यूज़ त तव्हां घणा ई ॾिना हूंदा, जी, जी। पर अॼु कुझु पंहिंजे दिलि जी ॻाल्हियूं कयो। त मतिलबु ज़ाहिर आहे, हिकिड़ो फनकार आहे, गुलूकार आहे XYZ, त जेकॾहिं उन वटि सिर्फ़ ॻाइण जो ई हिकिड़ो ज़रियो आहे या एक्टिंग जो हिकिड़ो ज़रियो आहे, उहो बि जेकॾहिं कुझु टाइम लाइ ख़तमु थी वञे त उहो छा करे? इहो ई मसइलो आहे न। असुल में जेसीं ताईं गवर्नमेंट कुझु न कंदी, तेसि ताईं कुझु न थींदो। असां फनकारनि जे लाइ बि असां इहा ई गुज़ारिश कंदासीं त अहिड़ो को सिस्टम जोड़ियो वञे, जीअं म्यूज़िक टीचरनि जो हिकिड़ो सिस्टम जुड़ियो जेको अधूरो रहिजी वियो। ऑफर लेटर बि मिलिया, पर अच्छा, उन में तव्हां बि शामिल जी, हुया? उन में मां बि शामिल आहियां। ऐं सॼो साल गुज़री वियो आहे, असांखे जॉइनिंग न मिली सघी जेको आहे सो। ته هاڻي اهڙو اهو سائين سردار شاهه جو ڏاڍو هڪڙو زبردست عمل جيڪو آهي هيو هڪڙو فنڪارن جي لاء ماحول جوڙي نوڪري معنيٰ روزگار جڏهن روزگار اهو سرڪاري طور تي ملي اسان جون آٽوميٽڪ مشڪلاتون گهٽ ٿي وڃن ها پر اهو به بحال نه ٿي سگهيو. توهان وري سان انهن کي اپروچ ڪرڻ جي ڪوشش نه ڪئي، توهان وري سان انهن سان ڳالهائڻ جي ڪوشش نه ڪئي ته ڀئي ڪوششون ڇا آهي؟ تمام گهڻيون هلن ٿي پيون پر وري اهو چيو ويو ته جيڪو آهي سو هاڻي ريٽيسٽ ٿيندي وڌيڪ ته هاڻي يعني توهان کي وري پئسا ڀرڻا پوندا، وري خرچ ۽ اسان جا ڪافي خرچ ٿيا آهن. اسان جيڪو آهي سو سمپا جيڪو ادارو آهي ان ۾ 3 مهينا ڪورس ڪيوسي. ان جون فيسون ڀريون سي، پنهنجا ٻيا ڪم ڪار ڇڏي، ظاهر آ 3 مهينا مان سکر ۾ ڪورس ڪيو. هاڻي قمبر شهداد ڪوٽ ۽ سکر ۾ ظاهر آ آئوٽ بيڪ ڪيترو خرچ هوندو، يا ڪڏهن رهڻو به پوي، ڪافي مشڪلون، پر هاڻي افسوس جي ڳالهه آ ته اهو به اڃا اهو معاملو طئي نه ٿي سگهيو آ. اسان وري به جيڪو آ سو سائين سردار شاهه، سائين مراد علي شاهه ۽ ڪلچر جي منسٽر کي اسان گذارش ڪنداسين ته سائين مهرباني ڪري اسان فنڪارن جي لاء ڪجهه نه ڪجهه ڪيو، مهرباني ڪيو. ته وڏي مهرباني ٿيندي. يار زيادتي آ مطلب توهان اها ئي ڳالهه ڪئي ته ري ٽيسٽ ٿيندا ته ري ٽيسٽ ٿيندا ته ان جو مطلب ته توهان کي وري سان فيسز ڀرڻيون پون توهان جو ڪنوينس ٻيهر لڳي ايترو امائونٽ ناهي ڪنهن وقت وٽ جيڪو آ مان چوان ٿي ته ڪو خزانو ڪونهي پيو. اها ئي ڳالهه آ ۽ وڏي ڳالهه آ ان ۾ ڳالهه اهڙي ڪيان ته اسان کي آء بي اي جيڪو آ سو جي ٿرو جيڪو آ سو آرڊر ڏنا ويا آء بي اي ۾ اسان ٽيسٽ ڏني سي ان ۾ پاس ٿياسي پنهنجي ميرٽ تي آياسي. ۽ سڄي سنڌ مان 319 ماڻهو 319 ماڻهو ها. نه ته اگر ميرٽ نه هجي ها ته پوء ته هزارين ٿي وڃن ها نه پر هي جيڪي به اوريجنل تقريبن ماڻهو هيا ڳائڻ وڄائڻ وارا ماڻهو. منهنجي خيال ۾ 319 جيڪي سنڌ مان جيڪي سليڪٽ ٿيا آهن اهي به اهي سليڪٽ ٿيا هوندا جن کي واقعي نو هائو آهي ميوزڪ جي. جي بلڪل ان ۾ ڪو شڪ نه آهي. ۽ اسان جي سنڌ ۾ هونئن ئي ٽيلنٽ ماشاء الله الاهي آ. ها الاهي آ. تمام گهڻو آ. هونئن ته گهڻا آهن پر ڪن کي تعليم ناهي، ڪن جي ايج وڌي وئي آ، اهي ڪافي اشوز آهن نه تنهن جي ڪري سڄي سنڌ مان 319 سليڪٽ ٿيا. وري جي هاڻي اڃا ري ٽيسٽ ٿيندي وري اڃا جيڪو آ سو جيڪي پراڻا سينيئر آهن ته انهن سان وري ايج جو مسئلو ٿيندو. ها. سو ڪافي اشوز آهن شاڪر جي. وڌيڪ الله ڀلائي ڪندو. الله بهتر ڪندو الله کان دعا ئي ڪري سگهجي ٿي الله مان اميد نه ڪٽجي الله ۾ ئي اميدون آهن ڪنهن انسان ۾ ڀاء اميد نٿي رکي سگهجي ۽ انسان ۾ اميد رکندو ته توهان کي مايوسي ئي ملندي سو اچھا آپ ني ماشاء الله ٽي وي پي به بهت ڪام ڪيا هي تو ڊراماز وغيره ۾ ڪام ڪيا هي. جي اور ٿيٽر زياده ڪيي هي مين ني. ٿيٽر زياده ڪيي هي. ميري استاد هين سليم شيخ تو ان سي مين سيکا انهون ني مجهي سکايا. سليم شيخ جو ايڪٽر هين. نهين وو ٿيٽر آرٽسٽ هين. اچھا ٿيٽر آرٽسٽ. وو بهي عمر شريف ڪي شاگرد هين اور انهي ڪي وجه سي مين عمر شريف تڪ پهنچا. صحيح. ٺيڪ هي نا تو ماشاء الله ابهي لاسٽ ٽائيم يه عيد الاضحيٰ پي همارا ڊراما هوا رئوف لالا بھائي ڪا اور ان ڪي تحرير ٿي بهت اچھا ڊراما هوا جس ڪا نام ٿا عيد جمالو جمالو تو اس ڪي 15 شوز ٿي اور لوگون ني بڙا پسند ڪيا اس ڪو ڪيونڪه ٿيٽر ڪو بهي زنده رکنا هي نا اب لوگ نهين آتي. اچھا یہ آپ کہہ رہے ہیں کہ لوگ نہیں آتے لیکن ہمارے پاس جو بھی آتا ہے کہتا ہے تھیٹر تو بھرے ہوئے ہوتے ہیں۔ نہیں کچھ میں نے آپ سے کہا نا کہ اب بے روزگاری ہے یہی وجہ ہے۔ دیکھیں آرٹ کونسل میں ڈرامے ہوتے ہیں ٹھیک ہے نا، لیکن وہاں تک آنے کے لیے لوگوں کو بڑی پریشانی ہے کیونکہ اپنی کنوینس ہوگی تو وہ لوگ آئیں گے وہاں۔ حالانکہ ٹکٹ بھی بالکل کم کر دیا آرٹ کونسل صدر پاکستان صدر آرٹ کونسل نے ٹکٹ بھی کم کر دیے، لیکن لوگوں کا آنا کم ہو رہا ہے کیونکہ اب موبائل میں سب مل رہا ہے، سب لوگوں کو انٹرٹینمنٹ، تو لوگ اب نہیں نکل رہے۔ تو ہماری کوشش ہے اور ہمارے بڑوں کی بھی یہ کوشش ہے کہ تھیٹر کو بھی ہمیں بحال رکھنا ہے، تو انشاءاللہ کوشش ہو رہی ہے، اللہ تعالیٰ کامیاب صرف کراچی کی حد تک تھیٹر محدود ہے یا کراچی سے باہر بھی تھیٹر ہو رہے ہیں؟ کراچی سے باہر لاہور میں اور ہو رہے ہیں، لیکن وہاں کے تھیٹر الگ ہیں، فیملیز نہیں دیکھ پاتی۔ اچھا۔ کراچی کے شوز اچھے ہوتے ہیں، فیملیز آتی ہیں، بڑا انجوائے کرتی ہیں، کیونکہ وہ طنز و مزاح پہ ہوتا ہے، کوئی ولگر یا زو معنی یہاں نہیں ہوتے، اور باہر لاہور میں اور یہ شکایت ہے ان لوگوں کو، تو اس وجہ سے وہاں فیملیز نہیں آتی۔ صحیح۔ کراچی میں آتی ہیں اور بڑا انجوائے کرتی ہیں، اپریشیٹ کرتے ہیں۔ اور میرا خیال ہے کہ کراچی آرٹ کونسل کے اندر جو بھی تھیٹر ہوتا ہے وہ آج کل ینگسٹرز بھی بہت انٹرسٹ لے رہے ہیں اس کے اندر، بہت سارے ڈائریکٹرز بھی ینگ آ رہے ہیں اور تھیٹر بھی کر رہے ہیں۔ جی بالکل، اور نئے نئے سٹوریز لا رہے ہیں۔ ہاں یہی کہہ رہا ہوں نا کہ اب ہمارے بڑوں کا یہی ہے کہ اب تھیٹر کو بحال کرنا ہے، تو وہ لوگ بھی محنت کر رہے ہیں اور جونیئر سینئر سب مل کے یہ کر رہے ہیں، تو انشاءاللہ اللہ پاک سے امید ہے کہ انشاءاللہ یہ پھر تھیٹر بحال ہو جائے گا جو عمر شریف بھائی کے دور میں تھا۔ عمر شریف کے دور میں جو ڈرامے ہوتے تھے نا تو ٹکٹ نہیں ملتا تھا، اتنے لوگ ہوتے تھے۔ تو میرا شروع کا دور تھا عمر بھائی کے ساتھ، مطلب میں اسٹوڈنٹ ہی تھا، मेरे टीचर मेरे साथ थे, तो उन लोगों के साथ में छोटे छोटे रोल मतलब करता था। फिर अल्हम्दुलिल्लाह आज अल्लाह पाक की रहमत से मिलता है बड़ा करेक्टर। कितना अरसा आपने काम किया उमर शरीफ साहब के साथ? उमर भाई के साथ कम हुआ है, जैसे वैरायटी शोज भी किए मैंने भाई के साथ, और उनके साथ मेरा वास्ता कम रहा है। अच्छा। जी। बाय नेचर कैसे थे? बहुत अच्छे इंसान, सुभान अल्लाह, अल्लाह उनको अपनी जवार रहमत में जगह दे। आमीन। और मतलब एक बादशाह आदमी, उर्दू समझने वाले जितने भी लोग हैं कॉमेडियन, मैं कहता हूँ अव्वलीन कॉमेडियन ये थे उमर शरीफ, और तकरीबन इन्हीं के शागिर्द हैं। आप पंजाब में देख लें, कराची में देख लें, और इंडिया में भी, इंडिया के भी जितने भी कॉमेडियन हैं, मैं उमर भाई के साथ इनके घर पर भी रहा हूँ, तो मैंने इनके रूम में तस्वीरें देखी हैं। बड़े बड़े फिल्म स्टार गोविंदा, अक्षय कुमार, उन्होंने गंडे बांधे हैं इनके हाथ पे, उन्होंने इनको अपना उस्ताद माना है। जॉनी लीवर, ये बड़े बड़े स्टारों को मैंने देखा है। हाँ, क्योंकि तो उन्होंने गड्ढे बांधे हैं टाइम इनके साथ। था जब पड़ोसी मुल्क में भी जाया करते थे और शोज वगैरह होते थे, या इंटरनेशनली अगर शोज होते थे तो इनको बड़ा पसंद किया जाता बहुत था। पसंद करते थे। और उमर भाई ये काफ़ी टाइम के बाद जब लाफ्टर चैलेंज शुरू हुआ तो एज ए जज गए हुआ ना, जी। तो वो उनका जाना हुआ इंडिया, वरना उमर भाई को बहुत बुला रहे थे इंडिया में, वो नहीं जाते थे। सही। माशाल्लाह हमारे जितने भी कॉमेडियन वहाँ गए उनको बड़ी पजीराई मिली और उन लोगों ने सीखा हमसे कॉमेडी। ये कपिल शर्मा जितने भी कॉमेडियन हैं ये हम लोगों से सीखा, हमारे कॉमेडियन से, और आज वो लोग कर रहे हैं। सही बात है, ये तो सारा कॉपी पेस्ट करते हैं और उसके बाद जी। पाकिस्तान के ऊपर ही लगाते हैं कि आप लोग हमारी कॉपी कर रहे हैं। जी। ये तो सही बात है, ये सारे सीख कर यहीं से ही जाते हैं। अच्छा जी, तो पोइ हींअर छा पिया ॿुधायो असांखे? जी, आउं तव्हांखे हाणे सर फ़क़ीर हादी गमकुसार साईं जो कलाम ॿुधाए रहियो आहियां। ज़रूरु। असल आदत आशिकन असल आदत आशिकन हेठां हो हाल, मोहब्बत में महू थिया खासो रखी ख्याल, मॾियूं सभु माल मियां सिर सूदो सदके कन। सिवा दीदार दिलबर दीदार रहबर, मुंहिंजी कान थी सरे बोझरियूं अचे वई आहियां, मां त इश्क जे अरे भेनर अचे वई आहियां, मां त इश्क जे अरे। सिवा दीदार दिलबर दीदार सुणल, मुंहिंजी कान थी सरे बोझरियूं अचे वई आहियां, मां त इश्क जे अरे भेनर अचे वई आहियां, मां त इश्क जे अरे। ओ खाइण पीअण खाज ऐं ख़ुशियूं, अतुर अमीर सेज पलंग न पुछियूं। ओ खाइण पीअण खाज ऐं ख़ुशियूं, अतुर امير سج پلڪ نه پڇيون. دارون ديدار ريا، دارون ديدار ريا، ڪيرو ڪري وو جيڏيون اچي وئي آهيان. مان ته عشق جي اري ڀينرو اچي وئي آهيان. مان ته عشق جي اري سوا ديدار دلبر، ديدار سهڻل، منهنجي ڪانه ٿي سري وو جيڏيون اچي وئي آهيان. مان ته عشق جي اري جيڏيون اچي وئي آهيان. مان ته عشق جي اري. او سرتيون سهيليون جوڙج نثار سان، ريء پچر پرينء جي وطن خمار سان. او سرتيون سهيليون جوڙج نثار سان، ريء پچر پرينء جي وطن خمار سان. هڪ دم جدائي هيء، هڪ دم جدائي هيء، ڪيئن ڪري وو جيڏيون اچي وئي آهيان. مان ته عشق جي اري ڀينرو اچي وئي آهيان. مان ته عشق جي اري. او اصلئون پاڻ آيو عشق قدم ڌري، ويا غم غبار آيو شاهي سر ڪري. او اصلئون پاڻ آيو عشق قدم ڌري، ويا غم غبار آيو شاهي سر ڪري. غم ڪسار يار دم دم، غم ڪسار يار هر دم، پيئي ٿو پيالا ڀري اچي وئي آهيان. مان ته عشق جي اري ڀينرو اچي وئي آهيان. مان ته عشق جي اري سوا ديدار دلبر، ديدار سهڻل، منهنجي ڪانه ٿي سڏي وو جيڏيون اچي وئي آهيان. مان ته عشق جي اري جيڏيون اچي وئي آهيان. مان ته عشق جي اري. واهه جي واهه، ويري نائيس، زبردست. ٽرانسميشن جاري آهي، وقت ٿيو آهي بريڪ جو، ڪاڏي نه وڃجو، جلدي حاضر ٿا ٿيون. Welcome back viewers, ٻيهر توهان کي ڀليڪار ٿا ڪيون رنگن ڀري شام ۾. اچھا مجھي یہ بتائیے کہ آج کل میں نے بڑا دیکھا ہے سوشل میڈیا پر اور ہر جگہ پوڈ کاسٹ، یہ بڑا آج کل ایک ٹرینڈ سٹارٹ ہوا ہے۔ ہاں، سارے یوٹیوبر جو تھے، جو کوئی پرینک کرتے تھے، اب سب وہ پوڈ کاسٹ ہی کر رہے ہیں۔ بڑے بڑے ہمارے اسٹار بھی کر رہے ہیں اور لوگ اس کو پسند کر رہے ہیں، تو اس وجہ سے سبھی کر رہے ہیں، اور ماشاءاللہ میں بھی کر رہا ہوں۔ میرے فرینڈ ہیں، بہت اچھے انسان ہیں وہ دونوں، اسی لیے میں ان کے لیے بول رہا ہوں۔ برکت عظمی ہیں، ان کے ساتھ میں کر رہا ہوں پوڈ کاسٹ۔ وہ میرا فرینڈ ہے جو احمد خان، ان کے چینل سے نا، احمد خان پوڈ کاسٹ، تو ماشاءاللہ لوگ بڑا پسند کر رہے ہیں۔ انڈیا میں، یو کے میں بہت پسند کیا جا رہا ہے ان لوگوں کو، تو ان کے ساتھ مجھے بھی ماشاءاللہ۔ تو وہاں پہ بھی جو پوڈ کاسٹ آپ کہہ رہے ہیں وہ بھی کامیڈی ہی کہہ رہے ہیں؟ جی، کامیڈی، اس میں کریکٹر میں نے ماشاءاللہ نشے کا کریکٹر کیا۔ مطلب ہیروئن چی، پھر اس میں میں بتا رہا ہوں کہ میں چوریاں کر رہا ہوں۔ کیا کرے نشے بندہ، کیا کرے گا؟ چوریاں ہی کرے گا۔ چوریاں ہی کرے گا۔ تو وہ بھی اس میں جیسے میں نے کچھ آئٹم سنا ہے تو وہ لوگوں نے بڑا پسند کیا۔ میں نے کہا کہ پوچھا مجھ سے کہ تم چوری کہاں کہاں کی آپ نے؟ میں نے کہا میں نے مسجد سے چوری کی۔ تو بولے کیا چرایا؟ میں نے کہا میں نے مسجد کی موٹر کھول دی۔ तो मौजन आ गया, मुझसे कह रहा है मैंने आपको देख लिया है। मैंने कहा देख लिया है तो फिर कांधे पर रखवा दे। और दूसरी चोरी कहाँ की? मैंने कहा वो भी मैंने मस्जिद में की। क्या चुराया? मैंने कहा मस्जिद के स्पीकर। मैंने कहा स्पीकर चुरा के मैं जैसे ही जा रहा था तो मस्जिद के इमाम साहब आ गए। उन्होंने कहा कहाँ ले जा रहा है? मैंने कहा घर ले जा रहा हूँ, हमारे घर पर अदान की आवाज़ नहीं आती। तो इस तरीके के छोटे छोटे मिम्स बनते हैं, वो लोग बड़ा पसंद करते हैं उनको। तो चल रहा है, अल्लाह पाक काम चला रहा है। सबसे ज़्यादा आपका कौन सा ऐसा फेवरेट कैरेक्टर रहा हो जो आपको पर्सनली खुद पसंद आया हो कि बस ये मेरा फेवरेट कैरेक्टर है जो देखिए, मैंने किया है? जो कंपटीशन होते हैं ना बड़े बड़े चैनल से, तो उसमें मैं बेसिक ज़्यादा करेक्टर आर्टिस्ट हूँ। मैंने करेक्टर किए हैं। मैं बलोच भी बना हूँ मैं, जैसे सिंधी, बलोच, फ़कीर। तो बोल चैनल से एक फ़कीर किया था मैंने, वो इस्माइल तारा, जावेद शेख और कुबरा खान जज थी, तो उन्होंने बड़ा पसंद किया। और इस्माइल तारा उसमें, अल्लाह उनको मगफिरत करे उनकी, उन्होंने बड़ा पसंद किया। उन्होंने कहा कि मैं खुद कॉमेडियन हूँ और मैं बहुत हंसा हूँ। और उन्होंने मुझे गले लगाए और बड़ी दुआएं दी कि मुझे कहा कि तुम्हारे अंदर बहुत करंट है और इंशाअल्लाह अल्लाह ने चाहा तो तुम उस मकाम पर पहुंचोगे, क्योंकि वो सीनियर। अभी कोई ऐसा कोई डायलॉग या कोई ऐसी कॉमेडी हमें करके दिखाइए। देखें, हम लोग बेसिक जैसे वैरायटी शोज में मेरे सीनियर हैं वली शेख, उनको भी दुनिया जानती है, सिकंदर सनम के वो पार्टनर थे। तो अल्लाह जवार रहमत में जगह दे, सिकंदर भाई का इंतकाल हो गया। तो उनके बाद अब उनके साथ मैं पेयर में करता हूँ। तो हम शोज में जाते हैं, जैसे माइयो इवेंट होते हैं, तो मैं ज़्यादा खवातीन पे बातें करता हूँ कि पाकिस्तानी करें। खवातीन हमारी है ना, ये बड़ी तेज़ होती हैं। तो मैं उनसे कहता हूँ कि आप लोग सारी जन्नत में जाएंगी, वहाँ जाके भी हुरों को तंग करेंगी आप। क्या नहीं, है बहन? अपने उस फॉर्म में आए ना। हैं? अपने उस फॉर्म में आए ना कॉमेडी वाले। तो वो तो हम स्टैंड अप करते हैं ना बाहर। हाँ, तो फिर चलें, नहीं तो कोई कैमरा मसला आउट हो नहीं। जाएगा, मतलब बैठ के भी क्यों कर कैमरा दूंगा। आउट हो जाएगा? वो आपको बैलेंस कर लेंगे, आप अपने स्टाइल से करें। देखिए, खवातीन हैं? कर लें। खवातीन है ना, ये हमारे पाकिस्तान की खवातीन, ये माशाल्लाह बड़ी तेज़ है और गरीब खवातीन को इंग्लिश बोलने का बड़ा शौक होता है, आप अक्सर देखें। और इनकी इंग्लिश का पता कब चलता है? जब तारिक रोड पर रक्शे वाले से उलझ रही होती है ना, रक्शे वाले से अपने अंदाज में कहती हैं, एक्सक्यूज़ मी, न्यू कराची जाने के कितने प्राइस? अब रक्शे वाला कहता है 1000 रुपये। फिर खुल के सामने आती है, क्या हो गया, अभी तो 150 में आई हूँ। तो हमारी खवातीन में है। तो किसी ने मुझसे पूछा कि दुल्हन क्या होती है? शादी ब्याह पे हम ज्यादा बातें करते हैं। मैंने कहा दुल्हन बम होती है, जो बनती माँ के घर है, फटती ससुराल में। No doubt. और दूल्हा क्या होता है? मैंने कहा दूल्हा वो होता है जो बारात वाले दिन 18 लाख की गाड़ी में घूम रहा होता है और सुबह उठ के चिंची पे काम पे जा रहा होता है। और नई नई शादी होती है ना, तो दूल्हा अपनी बेगम को बेपनाह चाहता है और एक साल के बाद है ना, उसी से पनाह चाहता है। और बच्चे आजकल बड़े शरारती हो गए। मैं शोज में जाता हूँ ना, तो हमारे आगे बच्चे बैठे हुए होते हैं। आप यकीन करें, बच्चे, मतलब सोशल मीडिया ने उनको बिगाड़ दिया। अब मैं एक शो में गया, बच्चा मुझसे अजीब सवाल कर रहा है, मेरी बॉडी, मेरा स्ट्रक्चर देख के मुझसे कह रहा है, अंकल एक बात बताएं, आप पैदा हुए, किसी ने तजर्बा किया है? यकीन करें, मुझे आ गया गुस्सा। मैंने कहा तजर्बा किया है। आगे से बच्चा क्या कह रहा है, मुबारक हो, साइंसदान मैं हूँ। शोज में हमें हर तरीके के लोग मिलते हैं ना। और मुझे ज़्यादा, मैंने अल्हम्दुलिल्लाह पाकिस्तान के चारों सूबों में एंट्रियाँ की। हर बड़े, अल्लाह पाक ने मुझे बड़े बड़े होटल्स में मेरी एंट्रियाँ हुई। और मुझे अच्छे लोग लगे कौन से? कोयटा के लोग, मासूम लोग, जैसे खान साहब, उनसे हमारा टकराव होता है ना। आप यकीन करें, बड़े मासूम लोग हैं कि मैं मतलब उनकी कोई बुराई नहीं कर रहा। इनके कपड़े हैं ना, फटे हुए होते हैं, लेकिन साइकिल पे 10,000 की लाइट लगा के घूम रहे होते हैं। ये बड़े मासूम लोग हैं। चले, इनके स्टाइल में कुछ हाँ, तो कॉमेडी। खान साहब मतलब एक इस्त्री बेच रहे थे। मैंने कहा खान साहब, इस्त्री कितने का है? बोलते हैं 1000 रुपये का। मैंने कहा खान साहब, 1100 के दे, 1100 की दोगे? पहले नहीं भाईजान, वारा नहीं खाता है। एक मस्जिद में खान साहब अल्लाह पाक से दुआ कर रहे हैं, या अल्लाह हमको 1 लाख रुपया दो, या अल्लाह हमको 1 लाख रुपया दो। बराबर में एक बंदा आके कह रहा है, या अल्लाह मुझे 1000 रुपये दो। खान साहब ने गुस्से में देखा, 1000 का नोट निकाला, इसको दिया और कहा, "ओ भाग जाओ, रेट खराब मत करो।" सही, जबरदस्त, very Thank you, nice. Thank you. Very nice. अभी भी मुझे लग रहा था कि आप खुल कर अभी नहीं आए। हाँ, है ना? मतलब बातें तो हम अल्हम्दुलिल्लाह, वैरायटी मेरी रूह है। मतलब मुझे, मैं बड़ा पसंद करता हूँ, कहीं भी शोज में जाता हूँ ना तो मुझे, और हम हर तरीके की बात करते हैं, मेमन पे, अपना पठानों पे, ख़वातीन पे, शादी पे, क्योंकि कॉर्पोरेट इवेंट में हमारा डुएट होता है थिएटर। जैसे वली शेख एक पाकिस्तान का बहुत बड़ा नाम, उनके साथ मेरा पेयर है। और आप यकीन करें कि 13 अगस्त की रात को हमने 6 शो किए ना, 6 शो। फिर आप देखें ट्रैफिक इतना, टाइम पर पहुंचना, मतलब थकन भी बहुत हो रही है, लेकिन इंटरटेनमेंट भी देना है, क्योंकि लोग बहुत, अब जैसे पॉलिटिशियन 2 पार्टियों के शो ज़्यादा हुए हैं, तो वहाँ पे पहुँचना भी, टाइमिंग पे पहुँचना, फिर उन लोगों को हमने माशाल्लाह, तो बड़ी खुशी भी होती है। और मैं चाह रहा हूँ कि इसी तरीके से होना चाहिए। मुझे बड़ी खुशी हुई इस दफ़ा कराची में बहुत शो हुए, कई जगह पर हम पहुँच भी नहीं पाए, उनसे माजरत की हमने कहा कि हम नहीं पहुँच पाएंगे। अच्छा, जब इस तरह कोई आपको मतलब बुक करता है और आप ना पहुँच सकें तो ये बड़ा प्रॉब्लम है। तो इस तरह मार्केट ख़राब नहीं होती? नहीं, अल्हम्दुलिल्लाह हम तो मतलब देख कर ही अपने आप को मतलब कि नहीं पहुंच पाएंगे तो हम मना कर देते हैं, नहीं तो फिर अल्टरनेट हम किसी और कॉमेडियन को वहाँ भेज देते हैं ना। अब जैसा फर्स्ट शो हमारा था मुस्लिम जिम खाना में, तो वो मतलब बड़ा शो था, वहाँ से हमारी टाइमिंग आउट हो गई। जहाँ हमने 10 बजे का टाइम दिया था, हमें 10 वहीं बज गए, तो ये थोड़ी सी प्रॉब्लम हुई। तो हमने उनको इन्फॉर्म कर दिया कि हमने कहा हम आपके ये टाइम पे नहीं आ सकेंगे, अगर पॉसिबल है आप बताएं तो हम 11 बजे आपके शोज़ में आ जाएंगे। तो उन्होंने मैनेज किया। अच्छा। उन्होंने कहा ठीक है, हम वहाँ एक सिंगर बढ़ा देते हैं और आपकी टाइमिंग ये हो जाएगी। फिर हम वहाँ 11 बजे पहुँचे। फिर रनिंग कराची, फिर मैंने आपसे क्या कहा कि ट्रैफिक बहुत है, कोई मैंने पूरे ये कराची में नहीं देखा सार्जन कहीं खड़े हुए हों जो मतलब रास्ते को बहाल करें, और शोज़ भी सारे जैसे चौरंगियों पे हो रहे हैं, तो ट्रैफिक बहुत जाम हो रहा है, जिससे लोगों को तकलीफ, फिर वो बच्चे बाजे बजा रहे हैं अब क्या कहें, तो दिमाग और ख़राब हो रहा है कि हम कहीं से जा रहे हैं, बच्चे बाजे बजा रहे हैं और दिमाग भी ख़राब हो रहा है, लेकिन हम बर्दाश्त भी कर रहे हैं। न न, इहा वाकई सही ॻाल्हि था कनि। ट्रैफिक तमामु घणो हुयो ऐं 13 ऑगस्ट जी राति खां वठी 14 ऑगस्ट जी राति ताईं जेसीं ताईं प्रॉपर आज़ादी सेलिब्रेशंस रहियूं आहिनि, तेसीं ताईं कराची जे अंदरि ट्रैफिक जो निज़ाम दरहम भरहम लॻो पियो हुयो। उन खां अलावा मां उन ॾींहुं बि पंहिंजे शो में इहा ॻाल्हि कई हुई त ॿारनि खे इहो जेको मां त चवंदी आहियां त हिन ते बैन लॻनि, ही जेके वाकई जेके बाजा वॼाइनि था हिन ते बैन लॻाइणु खपे। इहो हिकिड़ो मतिलबु ग़लति ट्रेंड आहे। तव्हां हिस्ट्री नथा ॿुधायो, तव्हां कुझु बि नथा ॿुधायो, तव्हां सिर्फ़ु ॿारनि खे जेको एंटरटेन करण लाइ, ॿियनि खे बेज़ार करण जे लाइ त ॿारनि खे बाजा वठी था ॾियो, त इहो ग़लति ट्रेंड आहे। तव्हांजे तरफ़ बि इहो कुझु हलियो हुयो सिलसिलो बाजनि वाजनि जो ॿारनि? न, असां वटि एतिरो इहो न हुयो सिस्टम। न हुयो, इहो यानी कराची में ई आहे। कराची में वधीक ई आहे। अच्छा अच्छा, तव्हां पंहिंजे बाबा जे हवाले सां असांखे ॿुधायो, माशाल्लाह उहे बि सिंगर हुया। जी जी, मुंहिंजा वालिद साहिबु हिकिड़ो क्लासिकल फ़नकार हुया, उस्ताद बाबा मंज़ूर अली ख़ान जा शागिर्द हुया। अच्छा। जी जी हा। सही। ऐं तव्हां कंहिंजा शागिर्द आहियो? जी, मां पंहिंजे वालिद साहिबु उस्ताद अब्दुल हमीद अब्बासी। अच्छा अच्छा। जी जी, सही। शुरुआत सिखिया जेको आहे सो मुंहिंजे ॾाॾे, मुंहिंजो ॾाॾो बि राग कंदो। अरे माशाल्लाह। जो इलाइक़े जे हिसाब सां फ़नकार हुयो। शुरुआत जेको आहे उन कराई, पोइ वधीक सिखिया मुंहिंजे वालिद साहिबु ने। सही सही सही। त तव्हां पाण जेके बि मतिलबु फंक्शंस कंदा आहियो या गाना ॻायो था, त घणो करे क्लासिकल ॻाईंदा आहियो या ज़माने जे हिसाब सां या सूफ़ी, कहिड़ो मिज़ाज तव्हांखे पसंदि ईंदो आहे? उहो प्रोग्राम जी नौयत ॾिसंदा आहियूं। अगरि सूफ़ी रंग हूंदो आहे त पोइ सूफ़ी रंग घणो सूफ़ी रंग ॻाईंदा आहियूं, ऐं ग़ज़ल वग़ैरह जी, ग़ज़ल वग़ैरह बि ॻाईंदा आहियूं। अगरि अदब ॿुधण वारा हूंदा आहिनि त उहे कलाम पेश कंदा आहियूं। जे वरी शादियूं विहाव वग़ैरह थियनि था त पोइ हुन में ख़ुशी जा शौक़ चंचल हिन हिसाब सां, पर तव्हांखे पाण खे कहिड़ो पसंदि हिकिड़ो ईंदो आहे अंदाज़ जेको तव्हांखे मतिलबु पाण खे ॻाइणु वणंदो हुजे? जी हा बिल्कुलु। छा आहे त इहे इंसान जूं कैफ़ियतूं मटिबियूं आहिनि, कंहिं महिल कहिड़ी कैफ़ियत हूंदी आहे, बाक़ी रूह ऐं सुख जो जेको सुकून आहे न उहो सूफ़ी रंग में आहे। बाक़ी त हाणे अदबी शाइरी आहे, उहे बि तमामु जेके सुठियूं शाइरियूं आहिनि उहे बि पसंदि आहिनि, ऐं जेका सो सचल साईं आहे, लतीफ़ साईं आहे, उहे बि जेको आहे सो सूफ़ी रंग में। सही। ऐं पढ़ियो तव्हां वधीक कंहिंखे आहे? शाह साहिब खे? जी, शाह साहिब। जी, शाह साहिब खे पढ़ियो आहे, सचल साईं खे पढ़ियो आहे, ऐं हादी साईं गमकुसार साईं जन खे घणो घणो उन में कंपोज़िशनियूं बि मां कयूं आहिनि। तव्हां पाण कयूं आहिनि? अच्छा, धुनियूं वग़ैरह ठाहे वेंदा आहियो? अच्छा अच्छा, ज़बरदस्त। जेको हाल हूंदो आहे। न न, उमेद आहे सुठियूं ई धुनियूं ठाहींदा हूंदा, ऐं जहिड़े तरीक़े सां तव्हां पाण ॻायो था त हिकिड़ो उस्ताद ख़ानदान आहे तव्हांजो बि। बसि मालिक जी महिरबानी आहे। توهان جو پنهنجو هڪڙو پرسنلي آئيڊيل هڪڙو هوندو آهي نه زندگي ۾ ته منهنجو آئيڊيل آهي اهو ڪو سنگر يا ڪوئي شاعر رهيو آهي؟ جي ها اسان جو جيڪو خانداني جيڪو سو ڏاڏا استاد استاد منظور علي خان. صحيح. ته اهو ظاهر آ منهنجو گهڻو فيورٽ اهو رهيو آ. باقي ته هاڻي تمام خوبصورت فنڪار ٿي گذريا آهن سنڌ جا ڪافي. هر ڪنهن جو پنهنجو پنهنجو مزو آ ٻڌڻ جو سڪون آ ان ۾. جي چينلز وغيره لاء ڪڏهن گانا يا ويڊيوز وغيره ٺاهيون ٿا؟ جي. ڪي ٽي اين وغيره جي لاء؟ ها بلڪل منهنجي ڪي ٽي اين تي پراڻو ڪلام هلندڙ آ منهنجي اک سڪڻي منهنجي دل سڪڻي. اڇا اڇا ماڊلنگ ۾ ياد اچي ويو ها جي ها. صحيح ان کان پوء وري ڪوئي گانو نه ڪيو؟ نه ان کان پوء ماڊلنگ ۾ نه ڪيو باقي لائيو پروگرام ٿيل آهن مون ۾ تون موجود ٿيو پروگرام ۽ جي ها ٻيا به پروگرام ٿيل آهن. صحيح. ماڊلنگ ۾ اهو ئي جيڪو آ سو هيو. ها اهو مونکي هاڻي ياد اچي ٿو توهان جو گانو صحيح آ زبردست ته پوء هينئر ڇا پيا ٻڌايو؟ هينئر توهان کي ٻڌايون پيا هڪڙو خوبصورت ڪلام آهي وارهه اسان جو شاعر آ آگم خواوڙ ان جو ڪلام توهان جي پيش نظر آ. ضرور. مان سڪ جو جهاڳي سمنڊ ٿڪيون. مان سڪ جو جهاڳي سمنڊ ٿڪيم، تون پوء به ڏور رهين ڇو ٿو؟ او ساهه وهيڻا آگم کان، او ساهه وهيڻا آگم کان، ڏس لڇندڙ پيار پلي ڇو ٿو؟ پل گهڙي ترسين تهان، پل گهڙي ترسين تهان، پل گهڙي ترسين تهان، پل گهڙي ترسين تهان، دل سڙيل ٿوهر آٿر جو تنهن مٿان برسين تهان، پل گهڙي ترسين تهان، پل گهڙي ترسين تهان. او سخي وڃ اڄ سخي تون هيئن پرينء کي چائجان. او سخي وڃ اڄ سخي تون هيئن پرينء کي چئجان، پيار پوڄا ٿي نه آهي، هيل جون سرچين تهان، پل گهڙي ترسين تهان، پل گهڙي ترسين تهان، دل سڙيل ٿوهر آٿر جو تنهن مٿان برسين تهان، پل گهڙي ترسين تهان. من اڱڻ تي ٿي نه بارش. جڳ سمورو آ اٿل. من اڱڻ تي ٿي نه بارش، جڳ سمورو آ اٿل. وڄ وراڪن سان پري ٿي، ميگهه ۾ پري چين تهان، پل گهڙي ترسين تهان، پل گهڙي ترسين تهان. دل سڙيل ٿوهر آٿر جو، تنهن مٿان برسين تهان، پل گهڙي ترسين تهان. ننڊ اکين کان آهي باغي، خواب ٿيا جلاوطن. ننڊ اکين کان آهي باغي، خواب ٿيا جلاوطن. جهڻڪ جي آ جر ۾ جيئڙو، بوند تنهن لئه ٿي تهان، پل گهڙي ترسين تهان، پل گهڙي ترسين تهان. ساوڪن جي رت رهي شل سڪ وفا جي ماڳ تي. ساوڪن جي رت رهي شل سڪ وفا جي ماڳ تي. جيٺ وارو چنڊ آگم، تون به ٿي چمڪي تهان، پل گهڙي ترسين تهان، پل گهڙي ترسين تهان. دل سڙيل ٿوهر آٿر جو، تنهن مٿان برسين تهان، پل گهڙي ترسين تهان. واھ واھ، ويري نائيس، ڏاڍي پياري شاعري. پل گهڙي ترسين تهان، پل گهڙي ترسين. واھ، ڏاڍو مزو آيو ٻڌڻ ۾ به ۽ ماشاءالله توهان جي آواز به ڏاڍي سٺي آ. جيڪو حال آهي. ته ان جو مطلب ته توهان رياض وغيره ڪندا آهيو؟ جي، اهو ته ضرور آهي. روز ڪندا آهيو؟ بلڪل، ٿورو گهڻو ضرور ڪندا آهيون. روٽين مطلب آهي توهان جو ته؟ ها، روٽين آهي بلڪل. ڪيترا ڪلاڪ ڪندا آهيو؟ جيترو ٽائيم ملندو آهي. ها، گهڻو نه ڪري سگهندا آهيون ڇو جو ٻيو به زمانو آهي، ڪم ڪار به آهن. ها، جيڪو ٽائيم ملندو آهي اوترو ڪندا آهيون. ڪندا آهيو. جي جي. مطلب اگر ڪڏهن مس ٿي وڃي ته پوء؟ ڪڏهن ڪڏهن مس به ٿي ٿو وڃي. اڇا. جي ها بلڪل. صحيح آهي، صحيح آهي، زبردست. آپ ڪو ڪبي اس طرح سنگنگ کا شوق نهين رها؟ مين سنتا هون اور سمجهتا ڀي هون تو اڇي سنگر ماشاءالله. پاڪستان مين جب آپ ڪهه رهي هين ڪه آئمه بيگ تو ان ڪي ساٿ ڀي هماري شوز هوئي هين. عابده پروين صاحبه ڪي سامني ڀي هم ني ڪاميڊي ڪي هي. جتني ڀي مطلب ليجنڊ آرٽسٽ هين ان ڪي آگي هماري انٽري هوتي هي. خوشي هوتي هي جب ان ڪو سنتي هين، ڦر وو همين سنتي هين تو وو زياده خوش هوتي هين. بولي يار آپ لوگ ڪاميڊي انرجي لي آتو هماري اندر، تو اڇا لگتا هي سننا. اور سب سي زياده مين تو خان صاحب ڪو هي پسند ڪرتا هون، نصرت فتح علي خان صاحب، ان ڪو سنتا هون مين، ان ڪي غزلين ان ڪي اڇا لگتا هي. اڇا مجهي يي بتائيي، ڪاميڊي ڪرنا هر ڪسي ڪي بس ڪي بات نهين هي. ديکي مين ايڪ بات سمجهتا هون ڪي ڪاميڊي هي نا بلڊ ۾ هوتي هي، ڪوئي ڪسي ڪو سکا نهين سکتا، يي اندر هونا چاهيي. اور هماري استاد هين، مطلب مين ني تو سيکا هي، سيکا يي هي ڪي بندا زير زبر سکا سکتا هي نا، تو سليم شيخ ميري استاد هين. तो उन्होंने मुझे कई बातें समझाई थिएटर की, टीवी की, और माशाल्लाह वो भी बिज़ी हैं, अल्हम्दुलिल्लाह मैं भी बिज़ी हूँ। तो मैं एक बात ये कहता हूँ कि हंसाता वही है जो सबसे ज़्यादा रोया हुआ होता है। आर्टिस्ट कॉमेडियन के अंदर का क्या है वो उनको पता है, वो अपने सारे दुख दर्द भुला कर भी हंसा रहे होते हैं। ऐसा हुआ है कभी कि जैसे कॉमेडी करते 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 आपके अंदर की जो एक फीलिंग्स होती है वो बाहर आ जाए? देखिए हमने देखा है, ऐसे हादसे भी देखे हैं। अभी लास्ट टाइम जब हम ड्रामा कर रहे थे ना, तो हमारे एक डायरेक्टर थे अली नकवी, वो हमारे ड्रामे के मतलब असिस्टेंट डायरेक्ट समझ लें, उनकी वालदा का इंतकाल हो गया और तदफीन नहीं हुई, और वो है ना हमारे साथ स्टेज पे बैठे हुए थे और तदफीन बाद में होगी। तो ये होती है, देखो वो अपने काम से इंसाफ कर रहे हैं, लेकिन उस दिन तो हम भी डिसार्ट हो गए। कॉमेडी भी की उन्होंने? नहीं, वो मतलब जैसे डायरेक्टर थे ना, अच्छा असिस्टेंट डायरेक्टर, बेसिक वो एक्टर भी है। उमर भाई के साथ उन्होंने बड़ा काम किया और बहुत अच्छे डायरेक्टर हैं। सुना हुआ है अली नकवी साहब का। तो ये क्या कह सकते हैं, फिर हमने उनसे कहा भी तो उन्होंने कहा नहीं यार ये मेरा काम है, अगर मैं ये नहीं करूँगा ना तो आप सब डिस्टर्ब हो जाओगे। फिर सुबह उनकी वालदा की तदफीन थी और रात को हमारे साथ वो ड्रामे में थे। तो हादसे तो बहुत होते हैं। उमर भाई का अपना कहना है कि शायद उनकी वालदा का इंतकाल हो गया था और वो स्टेज पर थे, फिर थिएटर कर कर उन्होंने घर गए और फिर वो तदफीन हुई है। तो ये आर्टिस्ट हसास दिल होते हैं, ख़ास तौर पे कॉमेडियन। और आप देखें, आप कराची में चंद कॉमेडियन हैं, उंगलियों पे गिन लें आप, कॉमेडियन नहीं है, बहुत कम है। और इसमें भी मतलब एक ज़बान का बड़ा होता है ना कमाल के, आप अपनी ज़बान पे कैसे कंट्रोल रखें। अब कॉमेडी तो कॉमेडी है ना, मतलब आप हर तरह की बात कर लेते हैं वहाँ पर, और बड़ा कंट्रोल करना पड़ता है कि कोई ऐसी बात ना मुंह से निकले। वैरायटी शोज होते हैं ना, तो हमें जुमले भी देते हैं ना लोग, हाँ जुगलबंदी होती है, जुगलबंदी। तो हम बड़ा संभल के काम करते हैं क्योंकि फैमिलीज बैठी हुई होती हैं, तो हमने तो सब कुछ सीखा हुआ है कॉमेडी में। आप कोई जुमलेबाजियाँ भी करते हैं तो उनको प्यार से बिठा के कि भाई फैमिली शोज है, आप आराम से बैठे, क्योंकि कॉमेडियन को जानबूझ के करते हैं। हाँ, पिन क्या हम हाँ पिन करते हैं ना कि ये सामने से जुमले देंगे तो और मजा आएगा, लेकिन हम लोग कंट्रोल रखते हैं, हम नहीं करते उन पे, हम अपने ऊपर जुगत कर रहे होते हैं। कोई बात होती है हम अपने ऊपर कर रहे होते हैं, लेकिन हम सामने वाले को मतलब वो काम नहीं करना जिससे वो डिसहार्ट हो, उनका दिल दुखे। कभी इस तरह के ऑडियंस मिले जिन्होंने आपको बहुत तंग किया, बहुत मिलते हैं, और कभी कभी इंसान गुस्से में भी आ जाता है, बर्दाश्त से भी बाहर हो जाता है, कभी कभी मिलते हैं। अब यकीन करें खास तौर पे ना माइयो इवेंट होते हैं उसमें मिलते हैं, नहीं समझते कि हम कहते हैं फैमिलीज बैठी हुई है, आप लोग कंट्रोल में रहें, नहीं वो उल्टी सीधी बातें करना उनका। लेकिन फिर ये होता है कि फिर हम कहते हैं भाई हम चले जाएंगे, हम आपकी वजह से हम थोड़ी बुरे होंगे ना, मतलब कोई गलत जुमला आपके आगे नहीं निकालेंगे। फिर ऐसा हुआ है बहुत मरतबा, तो हम वो शोज ही छोड़ के चले गए। अच्छा जी, मोहल्ले के होते हैं ना जो लड़के, हम कहते हैं फैमिलीज हट जाएं फिर आप बैठो हमारे सामने, क्योंकि हमें तो उनका ख्याल करना है। तो होता है ऐसा भी, हर तरीके के लोग मिलते हैं, अच्छे भी प्यारे भी, बड़े बड़े माशाल्लाह हमने शोज़ किए हैं। डीजी रेंजर्स बिलाल अकबर हमारे सामने बैठे हुए हैं, हम उनकी फैमिलीज बैठी हुई हैं और हम कॉमेडी कर रहे हैं, उन्होंने मुझे प्यार भी किया, बुला के बड़ा प्यार किया। तो बड़े बड़े पॉलिटिशियन के घर जाके हमने एंट्रियाँ की। सही, ज़बरदस्त बात करते हैं इस पे भी। वक्त है ब्रेक जो व्यूअर्स, काले नवन जो जल्दी हाजिर होता था, सो स्टे विद अस। Welcome back viewers, ॿिए तव्हांखे भलीकार कंदासीं। ऐं तव्हांखे सिंधी बि त ईंदी आहे? सिंधी ईंदी आहे मूंखे घटि। ईअं छो भला? तव्हां पाण सिंधी आहियो ऐं थोरी सिंधी न अचे? पर नथी अचे। छो नथी अचे? मां सिखा नहीं। मां सिखियो न आहियां। मां सिखियो न आहियां, हा। छो न सिखिया? मुंहिंजी पैदाइश आहे कराची जी, बसि त उते सभई उर्दू ॻाल्हाईंदा आहिनि। हा ॻाल्हाईंदा आहिनि, जिते मां रहां तमामु घणा उर्दू ॻाल्हाईंदा आहिनि। तव्हां किथे रहंदा आहियो? असां नॉर्थ कराची। अच्छा, त नॉर्थ कराची में सिंधी न ॻाल्हाईंदा आहिनि? जी। अच्छा, भॻल टुटल त ॻाल्हायो था? हा, बसि थोरी मां सम्झां थो। ها سمجهه ۾ ته ايندي هوندي. روانگي ناهي. روانگي ناهي ته سکو نه اهو ته توهان جي پنهنجي زبان آهي سکو. ڪراچي ۾ مان پاڻ سنڌي آهيان تو مونکي شوز ۾ ملن ٿا منسٽر مليا سڀ مونکي چي ڪهڙو سنڌي آهي توکي سنڌي ڪونه ايندي آهي. ها توهان هاڻي ئي ڪافي ڳالهائي ويو. ها هي بس هي شوز وغيره ڏسي ڪري مان سکان ٿو ها ڪيونڪه هي منهنجي زبان آهي. ها بلڪل توهان کي اچڻ کپي. بلڪل حقيقت بلڪل اچڻ کپي. انشاء الله ڪوشش آهي ته انشاء الله سکنداس. سکندم. هيئن ڳالهائيندا رهيو ته فل ڳالهائي ويندو. جيئن هاڻي ڳالهايو ٿا نه هيئن ڳالهائيندو ته فل سکي ويندا. نه بس منهنجي ۾ روانگي نه آهي مان هيئن توهان کي چيو روانگي نه آهي. اڇا هي ميمڻن واري سنڌي ٿو ڳالهائي. فرق ته ٿيندو نه. ميمڻن واري سنڌي ٿو ڳالهائي. ها. علائقي جو اثر ٿئي ٿو. ها ٿئي ٿو شايد. جي ها بلڪل. پر اسان منهنجي به پيدائش ڪراچي جي آ پر تڏهن به اسان ڏسو گهر ۾ سنڌي ڳالهائيندا آهيون. ها نه نه بلڪل حقيقت اسان کي پادر پوندا آيا ننڍي هوندي خبردار جو اردو ڳالهائي اٿو. صحيح. ها اردو اسان سکي اسڪولز ۾ سکي ڪاليج ۾ بلڪل اها به سکڻ کپي ڇو نه اها اسان جي پاڪستان جي ٻولي آ پر پنهنجي جيڪا سنڌي ٻولي اها ته اچڻ کپي نه. ته ائين ته اسان ڳالهائي ويندا آهيون. باقي اسان جا مائٽ آهن سجاول ۾ نه هو هتي ايندا آهن نه شادي بياهه ۾ هو اسان سان سنڌي ڳالهائيندا آهن هو ئي چوندا اوهان کي ڪونه سنڌي ايندي آهي نه ٽوٽي ڦوٽي مطلب اسان سمجهي وڃون ٿا هنن جي ٽٽل ڦٽل ها ٽٽل ڦٽل هن سان ڳالهائي ڇڏون هو چوندا سکو پنهنجي زبان آهي. صحيح اڇا ته مان توهان کان توهان سان هاڻي سنڌي ۾ ٿي ڳالهايان پئي صحيح آ پوء توهان کي اگر سنڌي ۾ جواب ڏيڻو آ اگر اچي ٿو ته توهان سنڌي ۾ جواب ڏيو نه ته توهان وري اردو ۾ ڏجو هاڻي توهان ڪنهن تي ڪاميڊي ڪري ڏيکاريندا؟ ڪاميڊي ته اسان غريب تي زياده ڪندا آهيون غريب ماڻهو ڪراچي ۾ تو پھر وہ ڪرون گا اردو ۾ ئي ڪيونڪه وہ ها جي صحيح ڪيونڪه مين زياده جيسي غريب پي زياده ڪاميڊي ڪرتا هون هم خود بي غريب فيملي سي بلونگ ڪرتي هين تو مين ايڪ ميري مين جن ڪو لائيڪ ڪرتا هون وہ پنجاب ڪي ڪاميڊين هي لاهور ٿيٽر ڪي مطلب بهت اڇي ڪاميڊين هي جن ڪو مين لائيڪ ڪرتا هون ان ڪي باتين مجھي بهت اڇي لگتي هي امان چند نام هي ان ڪا اڇا تو وہ مين ان ڪو بڙا پسند ڪرتا هون نا ان ڪي شوز ديکتا هون مين تو وہ ڪهتي هي ڪي غريب ڪي ڪيا لائيف هي غريب بنده لائيف مين دو مرتبه مرغي کاتا هي ايڪ مرتبه جب جب غريب بيمار هو اور ايڪ مرتبه تب جب مرغي بيمار هو اور غريب ماں باپ هي نا اپني بچو ڪي ليي بڙا فيوچر سوچتي هين ڪي ميرا بيٽا بڙا هو ڪي پائلٽ بني گا حالانڪه بڙا هو ڪي جهاز بن جاتا هي ڊي هي ادھر. امير ڪي اپني لائف. اها ڳالهه صحيح ڪئي اٿئي باقي اهو پاڻ ئي جهاز ٿي ويندا پاڻ ئي جهاز ٿي ويندو غربت ان کي جهاز ڪري ڇڏيندي آهي. بڙا هو ڪي جهاز بن ڪي گهوم رها هوتا هي. صحيح ڳالهه آهي. اب امير ڪي اپني لائف هي. ها بلڪل. امير خواتين ڪو ديک لين آپ صبح صبح اٺ ڪي جوس پيتي هين واڪ ڪرتي هين. بهرحال جهڙي به حال ۾ هجي ماڻهو شڪر ادا ڪري. امير عورتين مطلب اٺتي هين واڪ اورنج جوس هين اورنج جوس ها واڪ ڪرتي هين جوس پيتي هين غريب عورت اٺ ڪي پهلا سوال اس ڪا هوتا هي هي جميل ڪا ابا پهلي باٿ روم ۾ جائون گي. صحيح مين يه بات ڪو بڙا مطلب نوٽ ڪر رها هوتا هون ڪي واقعي جيسي امير ڪي لائف هوتي هي اب امير بندا ڪهين چلا جائي هوٽل پي دربان اس ڪو ريسيو ڪر رهي هوتي هين جي سر آئيي ويلڪم اور ميري جيسا غريب ڪهين چاٽ والي ڪي ٺيلي پي کڙا هوا هوتا هي نا تو چاٽ والا بي ڪهتا هي ڀاگ جا نهين تو تيري اوپر کٽائي ڦيڪون گا. اسي پتا هوگا يه اڌار والا هي. ها غريب مين يهي بات ڪر رها هوتا هون ڪي لائف اميرو ڪي هي اڇا شوز ۾ همين ڪراچي ۾ تو آپ ڪو پتا هي شوز ۾ زياده آڊينس ۾ مزا آتا هي ميمن ميمن هوتي هي نا تو ميمنو پي بي بهت بات ڪرتي هين ڪي ميمن ڪو لوگ ڪهتي هين ڪنجوس مين ڪهتا هون ڪفايت شعار ڪفايت شعار هي لوگ ڪهتي هين يه ڪنجوس هين مين ڪهتا هون ميمن جنت ڪا پرنده هي ڪي ساري ميمن جنت ۾ جائين گي ٺيڪ هي نا ليڪن وو رهين گي نهين گهر ڪرائي پي چڙها ڪي دوزخ ۾ جائين گي يه بزنس مائنڊيڊ لوگ هين ايڪ حاجي صاحب مجهي مل گئي مري ۾ مين ني ڪها حاجي صاحب آپ ادھر بولي شادي هو گئي هي مين ني ڪها ماشاءالله مبارڪ هو شادي هو گئي هي مين ني ڪها ڀاڀي ڪهان هي ڪه رها وو نهين آئي مين ني ڪها وو ڪيون بولي اس ني مري ديکها هوا ٿا هر جگه هي نا پيسي بچا رهي هوتي هين ايڪ ميمن ڪي گهر سي چيوٽيو ڪي لمبي لائين جا رهي ٿي مين ني ان سي پوڇا ڪدھر ڪه رها ڀوکا رهني سي هجرت هي بهتر هي. يه بهي صحيح هي. تو ميمن بڙي پياري لوگ هين شوز ۾ ملتي هين بڙيا هين مطلب انڪل تو ان سي بهت باتين ڪرتي هم. तो बड़ा लाइक करते हैं वो कॉमेडी को। ज़्यादा शोज इनके होते हैं तो हम लोग वहाँ जाके कॉमेडी करते हैं और हमें बड़ा अप्रिशिएट करते हैं, बड़ा अच्छा लगता है उनके साथ भी। अच्छा, ये प्रिपरेशन होती है आपकी पहले से कि इस तरह की कॉमेडी करनी है, या उसी वक्त बस आप स्टार्ट हो जाते हैं? देखिए, ऑडियंस को देख के भी होता है। जैसे हम लोगों को माशाल्लाह काम ये इसकी भी मतलब रिहर्सल होती है, इसकी भी स्क्रिप्ट है जो हमें याद हुए हुए हैं। अच्छा। अब जैसे कल मेरा है ना कॉर्पोरेट शो है कंपनी, अब कंपनीज में पठान भी बैठे हुए हैं, सिंधी भी बैठे हुए हैं, तो माइंड को भी तो देखना है ना। अब मैं कॉमेडी करूँ उनको पसंद नहीं आ रही, तो इसी तरीके से माइयो इवेंट में ज़्यादा ख़वातीन होती हैं। मज़ा आता है वैरायटी शोज में। सही। तो यानी स्क्रिप्ट याद करने में आपको ये स्क्रिप्ट हमें याद है, याद है जी। और कल जिस तरह आपका एक कॉर्पोरेटिव शो है तो उसके लिए भी आपको प्रिपरेशन की जरूरत है या नहीं? वो जाके हमें वो हम थिएटर पे जो हमने किए हुए हैं ना अच्छी अच्छी बातें वही करते हैं। जैसे मैं लोड शेडिंग पे बात करता हूँ कि लोड शेडिंग बहुत है और इस बिजली की वजह से कल मेरे घर में हो गया सीन। रात के 3 बजे चली गई लाइट, 4 बजे मेरी नज़र पड़ी चोर पे, चोर अम्मी के रूम की तरफ जाने लगा, मैं समझ गई अम्मी के जेवर चुराने जा रहा है। मैंने चोर को पकड़ा, खूब मारा खूब मारा, फिर उस चोर ने मुझे मारा, पता है क्यों? वो मेरा अब्बा थे। लोड शेडिंग में पता नहीं जा। फिर सुबह सुबह फिर मेरी इंसल्ट हुई, मैं बेइज्जत हुआ। क्यों? सुबह अम्मी ने कहा जा बेटा शकील दूध ले आ। मैं जैसे ही दूध लेने स्टोव पर गया ना तो स्टोव पर एक खूबसूरत लड़की खड़ी हुई थी। लड़की ने मुझे देखा, मैंने लड़की को देखा, लड़की ने मुझे इशारा किया, मैं लड़की के करीब गया हूँ, लड़की ने मुझसे कहा भाई शलवार बदल लो, उल्टी पहन के घूम रहे हो। ये लाइट की वजह। तो ये हमारे स्क्रिप्टेड हो, मतलब स्क्रिप्ट होते हैं जो हमें याद करने होते हैं, तो वो हम कर रहे होते हैं। रिपीटेशन भी होती होगी। हाँ जी जी। तो फिर वो चल जाता है कि जैसे आपको नहीं, जैसा एक कंपनी में हमने शो ये किया हुआ है और दोबारा उन्होंने हमें इन्वाइट किया तो हम हमारा स्क्रिप्ट चेंज होगा, क्योंकि वो तो सुने हुए ना आइटम, तो इस तरीके से आइटम चेंज कर देते हैं। तो इस तरह बाबाओं पे, इस तरह आप जैसे कराची में आप कहीं भी जाओ ना तो आपको दीवार पे एक ही एड लिखा हुआ मिलेगा, महबूब आपके कदमों में। हालांकि कहीं ये नहीं लिखा हुआ होता कि बीवी आपके कदमों में। क्यों? बाबा खुद शादीशुदा है। अच्छा, एड में लिख देते हैं ना कि बच्चा लंदन जाएगा, कनाडा जाएगा, हालांकि बाबा खुद ठट्टे से आगे नहीं गया हुआ होता। तो इस तरीके से हम आइटम बनाते हैं ना। यानी कि आपको बहुत मतलब ये भी एक हेल्प होती होगी कि जैसे बस के पीछे कुछ लिखा हुआ हो गया, दीवार पे अच्छा आइटम जैसे मिल भी जाते हैं और गैदरिंगों से भी करेक्टर मिल जाते हैं, तो ये बड़ा सीखने का काम होता है। और ये भी होता है ना कि आपके आसपास कुछ ऐसे लोग होते हैं जो खुद एक कैरेक्टर होते हैं। हाँ, ये बड़ा सीखने को मिलता है। मैं तो ये मतलब ऑब्जर्व कर रहा होता हूँ, जैसे नशे में करता हूँ कभी चैनल पे, तो इर्द गिर्द जो ऐसे नशे ही होते हैं ना, उनको देख रहा होता हूँ ये कैसे उठ रहे हैं, बैठ रहे हैं, गिर रहे हैं। फिर उनकी नशे का करके नहीं, टॉकिंग इनकी होती है ना नशे टाइप में, जैसे किधर है, हाँ ठीक। उनका अंदाज जो है वो हाँ, ये बड़ा सही है। लेकिन तो रहे ही उनके साथ, रहते ही उनके साथ है क्या आप? नहीं, मैंने आपसे क्या कहा, हम लोग जब निकल रहे होते हैं ना, अब फकीर भी हैं बहुत सारे, तो उनका स्टाइल देख रहे हैं यार ये किस तरीके से मांग रहा है, क्या है, तो ये फिर हमें आइटम कहीं मतलब टीवी पे या कहीं भी जाते हैं ना, तो ये थिएटर पे तो हमने सारे ही किए हुए हैं। सिंधी बलोच उस तरीके से करेक्टर में दूध वाला आ गया, बलोच से कोई एड्रेस पूछ रहा है, तो वो फिर वो टेम्पो वो बड़ा हम रीड करते हैं। देखे, मैं कहता हूँ थिएटर सबसे ज़्यादा मुश्किल है, बहुत मुश्किल। उसके एक शो होता है और उसकी रिहर्सल 8 दिन होती है, इतना उसमें मतलब मेहनत होती है थिएटर पे। तो फिर उसमें तो बंदे को सीखने को मिलता है ना, वो सारे करेक्टर हैं, तो बड़ा मज़ा आता है थिएटर करने में। नहीं नहीं, ये तो वाकई हकीकत ॻाल्हि आहे त कॉमेडी थिएटर ऐं थिएटर ॾाढो मुश्किल आहे करणु, या हर कंहिंजे वस जी ॻाल्हि कोन्हे। तव्हां बि जीअं पंहिंजे गाने में मॉडलिंग कई आहे, जी जी, त तव्हांखे शौक़ु हुयो या तव्हांखे कंहिं मतलब चयो हुयो त तव्हां इहो मॉडलिंग कयो? बसि उहो माहौल खे ॾिसी करे। अच्छा जी हा, बिल्कुलु। ऐं ज़ाहिर आहे शौक़ु बि थिए थो। ان ٽائيم توهان کي شوق ٿيو هيو. شوق به هيو جي. هاڻي اهو شوق ناهي ٿيو وري توهان کي؟ نه، هاڻي اهو ماڊلنگ جو شوق ناهي. اڇا، گانو ڊائريڪٽ ڪرڻ جو شوق؟ جي ها. گاني کي ڊائريڪٽ ڪيو اٿو ڪڏهن، ڊائريڪشن ڪئي اٿو؟ ها، پروگرام جيڪي اسان جا ٿيندا آهن، پاڻ ۾ فنڪار جاتي گڏبا آهيون، پوء اتي جيڪو آهي، جيئن آرٽ ڪائونسلن جا پروگرام ٿين ٿا، انهن کي مينٽين ڪندا آهيون يا ڊائريڪشن به ٻين کان به سکندا آهيون ۽ پاڻ به موقعو ملندو آهي ته پاڻ به ڪوشش ڪندا آهيون. جيئن گانو توهان پاڻ ڪيو ماڊلنگ ۾ ته ائين ئي توهان کي اگر ڪوئي گانو ڏنو وڃي ته هن جي ڊائريڪشن توهان کي ڪرڻي آهي ته هاڻي ڪري ويندؤ؟ شوق آهي يا نه صفا؟ نه، ڊائريڪشن جو شوق نه آهي مون کي. نه، صفا به نه؟ نه، صفا نه آهي. ڪڏهن سوچيو به نه آهي؟ نه، اهو ان باري ۾ سوچيو ئي نه آهي. اڇا. ها جي ها. اڄڪلهه ته جيئن الاهي سنگرز آهن. شايد اسان جو جيڪو ڳائڻ جو انداز آهي نه ته اهو هاڻي هڪڙو صوفي رنگ آهي ۽ فوڪ اسٽائيل آهي ته اهو ٿورو جيڪو آهي ماڊلنگ واري حساب کان ٿورو الڳ ٿئي ٿو. ها، باقي هاڻي جي دلچسپي ڪنداسين ته بلڪل. ها، ظاهر آهي اهو ته پوء ڪري ويندؤ. ها، ته پوء توهان جو اهو ئي گانو جيڪو آهي جنهن ۾ توهان پاڻ به ماڊلنگ ڪئي آهي، اهو ٻڌايو، ٿوري يادون تازه ٿي. جي ها، بلڪل، هي منهنجو ڪافي سال پراڻو ڪي ٽي اين تي ڪلام هلندو آهي، اهو توهان جي آڏو پيش نظر ٿا ڪيون. ضرور. Rustam راز نه رڪ الا محبت ٿي موڙي وجهي ڊنگا ارڏا ۽ ٿرا تانگهه بڻايا تڪ سياڻا سمجهو سڪ استاد آهن عشق ۾. منهنجي اکي سڪڻي، منهنجي دل سڪڻي، منهنجي اکي سڪڻي، منهنجي دل سڪڻي. منهنجي اکي سڪڻي، منهنجي دل سڪڻي، مون کي سڪڻو سڪڻو ڳوٺ مٺا، مون کي سڪڻو سڪڻو ڳوٺ مٺا، منهنجي اکي روئڻي، منهنجي دل روئڻي، منهنجي اکي روئڻي، منهنجي دل روئڻي، مون کي روئڻو روئڻو ڳوٺ مٺا، مون کي روئڻو روئڻو ڳوٺ مٺا، منهنجي اکي سڪڻي، منهنجي دل سڪڻي. اڄ منهنجي اڱڻ تي آيو آ سنجيدن وانگي ڪيئن هلان، اڄ منهنجي اڱڻ تي آيو آ سنجيدن وانگي ڪيئن هلان، ريء راند ڪڏان، ريء ڇير نچان، مون کي نچڻو نچڻو ڳوٺ مٺا، مون کي نچڻو نچڻو ڳوٺ مٺا، منهنجي اکي سڪڻي، منهنجي دل سڪڻي. جيڪا منهنجي من ۾ محبت آ، جيڪا منهنجي دل جي دولت آ، جيڪا منهنجي من ۾ محبت آ، جيڪا منهنجي دل جي دولت آ، سا سڀ تنهنجي، سا سڀ تنهنجي، سا سڀ تنهنجي، سا سڀ تنهنجي مون کي سکيڻو. رنگن ڀري شام هي رنگ برنگي شام. ها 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 رنگن ڀري شام هي رنگ برنگي شام. Welcome back viewers ٻيهر توهان کي ڀليڪار ڪنداسين. اڇا شڪيل صاحب مجھي يي بتائيي ڪي جيسي ڪاميڊي پهلي بهي هوتي رهي هي اب بهي هو رهي هي تو اس دور سي اب تڪ ڪاميڊي مين ڪتنا فرق آيا هي اور ڪيا بيسڪ چينجز آپ ڪو نظر آئي هين؟ ديکهين مين ايڪ بات يي جانتا هون جو هماري سينيئر ٿي جيسي ان مين بڙي بڙي نام ٿي معين اختر ڀائي، عمر شريف ڀائي، لياقت سولجر ڀائي الله ان ڪو جوار رحمت مين جگه عطا ڪري ان ڪا ايڪ معيار الگ ٿا اب جو ڪاميڊي هو رهي هي نا وو ميري حساب سي وو ڪاميڊي نهين هي جو هماري ليجنڊ هي وو تو ڪر رهي هين ليڪن جو نيو جنريشن هي مطلب وو ڪوئي بهي بات ڪر ڪي وو سوچ رهي هين ڪه هم هسا لين وو اپني آپ ڪو هٽ ڪرني ڪي ليي مطلب گندي باتي بهي ڪر رهي هين اور ڪي لوگ هماري مطلب هماري چينل ڪو زياده هٽ ڪر دين تو مين اس چيز ڪو نهين مانون گا اب هماري سينيئر ڪاميڊين هين شڪيل صديقي ڀائي رف لالا ڀائي سليم آفريدي يي بهي شوز مين جاتي هين وهي اپني اڇي ڪاميڊي وهي ڪر رهي هين لوگ انجوائي ڪر رهي هين باهر ممالڪ مين بهي جا ڪي ڪرتي هين لوگ بڙا پسند ڪرتي هين ليڪن مين ني يي ديکا هي جيسي مين موبائل پي ديک رها هون ڪي مطلب ڪوئي بهي بات ڪر دين وو اور لوگ اس ڪو ديک رهي هين تو يي مين ان سي يهي ميري ريڪويسٽ هي ڪي وو نازيبا بات نا ڪرين ڪيونڪه موبائل بچي بهي ديک رهي هين ليڊيز بهي ديک رهي هين خواتين بهي يوز ڪرتي هين تو گندي باتين ڪر ڪي بهي آپ مطلب هسا رهي هو. اچھا اسٽينڊ اپ ڪاميڊي ڪا ٽرينڊ اب بهت زياده هو گيا هي جب سي عمر شريف صاحب ني ڪاميڊي اسٽارٽ ڪي ٿيٽر ڪيا يا انهون ني جو بهي شوز وغيره ڪرتي ٿي بڪرا قسطون پي ڪتنا چلا ٿا وو ايڪ دور ٿا ڪي مطلب هم لوگ ديکا ڪرتي ٿي اور يي اس طرح ڪي شوز هوا ڪرتي ٿي مطلب فيمليز بهي ديکتي ٿي بچي بهي آتي ٿي هر ڪوئي ديکتا ٿا اور اب والي جو اسٽينڊ اپ ڪاميڊي هي وو بهت زياده ولگر هو گئي هي. تو مين ني آپ سي ڪيا ڪها ڪي لوگو ڪا ڌيان اس طرف جا رها هي نازيبا باتين ڪر ڪي وو اپني آپ ڪو هٽ ڪروانا چاه رهي هين اور مين يي ڪهتا هون ڪي جيسي باهر ممالڪ مين يي ڪاميڊي پسند بهي ڪي جا رهي هي جيسي انڊيا وغيره مين يي ڪاميڊيان پسند ڪي جا رهي هين جو ولگريٽي جو ڪر رهي هين لوگ اور وهان سي زياده ان ڪو لائيڪ ڪيا جا رها هي. تو يي همارا معاشره خراب هو رها هي اس چيز سي اور اس سي پهر آرٽسٽو پي فرق نهين پڙتا اس چيز سي؟ نهين فرق پڙتا پهر ڪيا ديکين جيسا اب شوز هوتي هين نا تو فيمليز ان ڪو انوائيٽ نهين ڪرتي لوگ ان ڪو پسند نهين ڪرتي الحمدلله همين بلاتي هين ان ڪو پتا هي ڪي يي اڇي ڪاميڊي ڪرتي هين لمٽ مين رهه ڪي هم لوگ جاتي هين ماشاءالله بڙي بڙي جگهون پي وهان جا ڪي هم ڪاميڊي ڪرتي هين اب ايڪ بندي ڪا پتا هي ڪي يي هي هي گندا گندي باتين ڪرتا هي ان ڪو ڪون بلوائي گا اپني فيمليز مين نهين بلاتي وو بس اپني چينل سي هٽ هو رهي هين تو بس ان ڪي محدود مطلب ان ڪي حد وهان تڪ ڪي هي اب مطلب ميري ڪهنا يي هي ڪي ايڪ ايسي ڪاميڊين ڪي ساٿ ڪون سي فيملي سيلفي بنائي گي نهين وو اپني چينل تڪ محدود هين الحمدلله هم نڪلتي هين ڪهين شوز ڪرتي هين تو هماري ساٿ فيمليز آتي هين سيلفي بناتي هين همين خوشي هوتي هي اپريشيٽ ڪرتي هين همين بهي اڇا لگتا هي. ڪهان ڪهان آپ ني باهر شوز ڪيي هين؟ ماشاءالله مين ني پاڪستان مين سب جگه چارو صوبو مين اور باهر ممالڪ ميرا جانا نهين هوا 5 مرتبه جب مطلب جاني ڪا هوتا ٿا تو لاڪ ڊائون آ گيا اس طريقي سي معاملات هو گئي. تو باهر جاني ڪا اتفاق نهين هوا. دبئي وغيره ڪي شوز ابهي آپ ني نهين ڪيي اور وهان پي بهي بهت زياده ٽرينڊ هي. پاڪستان ڪي ماشاءالله چارو صوبو ڪي ڪئي ضلعو مين مين ني انٽريا ڪي پنجاب مين تقريبن سرحد مين سنڌ مين هر جگه ماشاءالله مين انٽريا ڪرتا هون ابهي بهي ڪرتا هون ليڪن ابهي مطلب يي ٽرينڊ ختم هو چڪا هي باهر ممالڪ مين شوز ڪم هو رهي هين ڪم هو رهي هين. जिसमें हमारे लेजेंड जा रहे हैं, शकील भाई जाते हैं। लेकिन जैसे अभी हमारे सिंधी बहुत भाई वहाँ पर हैं, तो वो बुलाते हैं यहाँ से कॉमेडियंस को अपने शोज़ वगैरह के लिए। जैसे कोई नया रेस्टोरेंट हो गया या कोई भी ऐसी इनॉग्रेशन होती है, कोई भी ऐसे कॉर्पोरेट इवेंट्स होते हैं, तो यहाँ से ज़्यादातर बुलाते हैं। जी, बिल्कुल तो जाते हैं। आपने कभी खुद उनको अप्रोच नहीं किया कंपनीज को? नहीं, अल्हम्दुलिल्लाह नहीं, वो खुद हमें बुलाते हैं, प्रोफाइल्स देखते हैं कि कौन अच्छा कॉमेडियन है, उस तरीके से हमें बुलाया जाता है। सही। तो माशाल्लाह मेरा पेयर है वली शेख के साथ, तो उनको भी बड़ा लोग लाइक करते हैं, वो गंजे हैं, टिंडे हों, वो सिकंदर भाई के साथ ज़्यादा हिट हैं, तो उनके साथ मेरी केमिस्ट्री भी अच्छी है, बड़ा मज़ा आता है उनके साथ कॉमेडी करने में। सिकंदर सनम साहब भी बहुत अच्छी कॉमेडी बहुत करते अच्छे थे। कॉमेडियन थे, अल्लाह उनको मगफिरत करे। उनके साथ भी मैंने फिल्में की, फिल्म ARY से फिल्म की थी, बॉडीगार्ड, कॉमेडी फिल्म। अच्छा वो ट्रेन भी ख़त्म हो गया, ये ट्रेन चल गया था जो कॉमेडी फिल्म बनती थी पहले, तो मज़ा आता चैनल्स था। के लिए बनती फिर इनका थी। इंतकाल हो गया। हमारे कराची में यही है, थोड़े टाइम एक ट्रेन चलता है फिर वो ख़त्म हो जाता है, तो इस बात का बड़ा अफसोस रहता है। ARY से बहुत अच्छी अच्छी फिल्में रिलीज़ हुई, जिसमें हमारे सारे शकील भाई ने की, सलीम भाई आफरीदी ने की, सिकंदर भाई को बड़ा लाइक करते थे, तो उन पे एक अल्लाह की रहमत थी, सिकंदर भाई अच्छे लगते थे उन फिल्मों में। आपको नहीं लगता कि अब बहुत कम कॉमेडियन रह गए हैं और थिएटर हो रहे हैं, आहिस्ता आहिस्ता आपको क्या फ्यूचर नज़र आ रहा है इनका? मैंने आपसे क्या कहा कि अब कॉमेडियन उंगलियों पे गिने जा रहे हैं। वो तो है, लेकिन नहीं है। फ्यूचर क्या दिख रहा है आपको कि ये आगे जाके रुझान बढ़ेगा या बिल्कुल ही अब ख़त्म हो नहीं, जाएगा? ख़त्म हो रहा है, ख़त्म हो रहा है ये। मैंने आपसे क्या कहा कि अभी ईद पर हमने जो ड्रामा किया ना, तो दो थिएटर हुए, एक तरफ शकील भाई और ये लोग कर रहे थे, शकील भाई, परवेज़ सिद्दीकी, सलीम शेख, जाकिर मस्ताना, शकील शाह, ये भी बड़ी कास्ट थी, और हम लोग थे रऊफ़ लाला भाई के साथ। तो लोगों का रुझान कम था, नहीं आ रहे लोग। हालांकि ये बड़ी कोशिशें कर रहे हैं कि लोग आएँ, मतलब मैंने आपसे कहा कि टिकट भी कम रख दिया बिल्कुल ही, लेकिन लोगों का आना कम हो रहा है, कम हो रहा है, और इनकी कोशिशें और सब मिलके कर रहे हैं, तो इंशाल्लाह उम्मीद भी है कि आ जाए। लेकिन मैंने आपसे एक और बात की कि अब सब मोबाइल पर ही देख रहे हैं, सही। यूट्यूब। जीअं हिननि जी फील्ड अलॻि आहे, तव्हांजी फील्ड अलॻि आहे, त इन ई तरह सां गाननि ते थोरो जेकॾहिं ॻाल्हाइजे, शाइरी ते जेकॾहिं ॻाल्हाइजे, त अॼुकल्ह जी शाइरी बि चेंज थी वई आहे, गाननि जो मिज़ाज बि चेंज थी वियो आहे, उहे गाना बि नाहिनि रहिया जेके पहिरें वक़्त में हूंदा हुया। तव्हांखे छा थो लॻे त इहा जेका हिकिड़ी चेंज आई आहे, इहा सुठी चेंज आहे या न? असुल में मुंहिंजे ख़्याल में जेको आहे न, इहो सिस्टम काफ़ी टाइम खां हलंदो थो अचे, हाणे जो न आहे, सिर्फ़ टेक्नोलॉजी जो फ़र्क़ु आहे। बाक़ी न त पुराणे दौर में बि मॉडर्न शाइरी हलंदी हुई, जॾहिं कैसेट कल्चर हुयो तॾहिं बि अदबी शाइरी बि हलंदी हुई ऐं सूफ़ी रंग बि हलंदो हुयो, ऐं आम जेको आहे सो बहरहाल आम जेको शाइरी जेका हिकिड़ी लिमिट में न आहे न, उन सां वॾो नुक़सानु थो थिए। जेको हाणे वरी सोशल मीडिया जो दौरु आहे, जेको फ़नकारनि जी हिकिड़ी कॉमेडी अंदाज़ में पेश कयो थो वञे, इहो जेको नुक़सानु आहे, इन में वॾो नुक़सानु आहे। ऐं जेको आहे सो असां पब्लिक खे बि इहा रिक्वेस्ट कंदासीं त जेको कॉमेडियन एक्टर आहे त उनखे वरी उन लेवल ते ॾिसनि, पर उनखे सिंगिंग में जेको आहे सो कॉमेडी, इहो उन में अफ़सोस थिए थो। न त उन में कंहिंजो नुक़सानु आहे? तव्हांजो नुक़सानु थो थिए, ऑडियंस जो थो थिए, कंहिंजो थो थिए? सभिनी जो नुक़सानु आहे, असांजो बि नुक़सानु थिए थो ऐं मुआशिरे जो बि नुक़सानु थो थिए न, छो जो माण्हू खे इहो मुआशिरे में जेका हिकिड़ी कॉमेडियन राग हलंदो, हाणे मिसाल कंहिंखे ख़बर ई कोन्हे, माना जेको बि हाल हुजे, घटि में घटि ॻाइण जो तरीक़ेकार ई त ख़बर हुजे न। ऐं हू जेकॾहिं अगरि ॻाए हाणे ईअं थो पसंदि कयो वञे त जे माण्हू बेसुरो थो सफ़ा ॻाए, लय खां धार थो ॻाए, त उन ते माण्हू खिली ऐं उनखे पसंदि था कनि, इहा ॾुख जी ॻाल्हि आहे। उहो उनजो नसीब, हा, उन न भली, पर उहो सिखी ॻाए त भलो आहे न। हा, इहा ॻाल्हि सही था कयो, पर अॼुकल्ह जो जेको हिकिड़ो मुआशिरो थी वियो आहे, ओरिजिनल असुल जेको ॻाइण वॼाइण जो उन लास थो थिए न, हा, उनखे यानी कम नथो मिले, उनखे धक थो लॻे न, नुक़सानु थो पहुचे। तंहिंजे करे मां सम्झी वियमि तव्हां किथे पिया ॻाल्हायो। असां नालो त कंहिंजो बि न आहे खणो, असां जनरली तौर ते था ॻाल्हायूं। हा, जनरली, पर मां इहो थी चवां त अॼुकल्ह जेको मुआशिरो थी वियो आहे, उन हिसाब सां मुंहिंजे ख़्याल सां जेके सुठा सुठा सिंगर्स आहिनि, जे तव्हां जहिड़ा सिंगर्स आहिनि, सीनियर, توهان کي انهن شين جي باري ۾ نه سوچڻ کپي اها منهنجي ايڊوائيز آ. توهان جو جيڪو ڪم آ اهو توهان جو ڪم آ. توهان جو ڪم اڄ به پسند ڪيو ٿو وڃي. توهان جيڪڏهن هتي ويٺا آهيو ته ان جي وجه اها آهي ته توهان سٺو ڳايو ٿا، سٺي پرفارمنس آهي ۽ جيڪي اچن ٿا ۽ هليا ٿا وڃن اهي چوندا آهن نه هوا ڪا جهونڪا. ها اهو ٿيندو ته هوا جو جهونڪو آ بلڪل. آيا ويا غائب. ائين ٿئي ٿو. هاڻي ڪوئي انهن کي پڇي به ڪونه ٿو. بلڪل. هو اچن ٿا پنهنجو هڪڙي ٽائيم جي جيڪو آ پنهنجي انٽرٽينمينٽ ڪري غائب ٿي ٿا وڃن. توهان لانگ لاسٽنگ آهيو سڀئي. صحيح اهو ته فرق آهي بلڪل. اهو ته فرق آهي نه. ها اهو بلڪل آهي. ته توهان نه سوچو ان باري ۾. نه اسان ته نٿا سوچون پر هڪڙو نقصان ته ٿئي ٿو نه. صحيح ڳالهه آهي. ڪونهي نقصان. جيڪڏهن توهان پرسنلي طور تي سوچو ان کي ان وي ۾ کڻو نه ته توهان جو نقصان ناهي. توهان کي ته اڄ به ماڻهو پسند ڪن ٿا. بلڪل آهي. ها. خير هر ڪنهن جو پنهنجو پنهنجو سوچڻ جو انداز آهي. ها توهان جو پنهنجو هڪڙو پرسيپشن آهي منهنجو هڪڙو پنهنجو الڳ پرسيپشن آهي هنن جو الڳ هڪڙو طريقو هوندو سوچڻ جو پر منهنجي خيال سان جيڪي سٺا سٺا سنگرز آهن. ڏسو نه هاڻ مان اهو ٿو چوان ڪاميڊين سائين به ته آهي نه هاڻ هو پنهنجو فن ٿو ڏيکاري اهڙي طرح مان چيو جيڪا جنهن جي فيلڊ هجي ته اهو ان ۾ ٿورو گهڻو ڪجهه ته سکي اچي نه چوڻ جو مقصد اهو آهي. ها پر اهو به آهي ته اڄڪلهه جيڪي الاهي اچن ٿا ۽ اهي سکي ڪون ٿا اچن پراپر جيڪو آهي استادن کان نٿا سکن پيا اچن ٿا فلٽر لڳرائن ٿا ۽ گانا بس مارڪيٽ ۾ ڏئي ٿا ڇڏن ان سان حقدار جيڪو آهي اهو مارجي ٿو وڃي. ان جو حق مري ٿو بلڪل. اهو صحيح ٿا چئو ان ڳالهه تي مان توهان سان ايگري ڪيان ٿي اها ڳالهه حقيقت آهي ۽ الاهي اهڙا سنگرز آهن جيڪي ڇوڪريون ٿي وڃن ڇوڪرا ٿي وڃن جيڪي بغير سکي اچن ٿا ۽ مارڪيٽ ۾ راتو رات اسٽار به ٿي وڃن ٿا پر پوء اهي چند ڏينهن کان پوء غائب به ٿي وڃن ٿا. ها ائين ٿئي ٿو بلڪل. ڪجهه ٽائيم هلن ٿا ٽڪ ٽاڪ تي ريٽنگ وٺن ٿا ٽرينڊنگ هلن ٿا ان کان پوء غائب ٿي ٿا وڃن ڪوئي پڇي به ڪونه ٿو انهن کي. صحيح ڳالهه آهي. صحيح ٿي چوان غلط ٿي چوان. اها حقيقت آهي بلڪل. مان چوندي آهيان ته جيترو انسان پريڪٽيڪل ٿي وڃي ۽ شين کي ايڪسيپٽ ڪري نه تنهنجي زندگي آسان ٿي ويندي. اسان ڇو ويهي فڪر ڪيون ڇا جي لاء فڪر ويهي ڪيون هر ڪنهن جو نصيب آهي هر ڪوئي پنهنجو نصيب پاڻ ٿو کائي پيو. پريڪٽيڪل ٿيو پريڪٽيڪل اڄڪلهه جو دور اهڙو آهي پريڪٽيڪل ٿيو بس صحيح آ زبردست so thank you so much آپ ني اپنا قيمتي وقت ديا اور ويندي ويندي توهان کان گانو ٻڌنداسين آپ ڪوئي ميسج دينا چاهين گي. بس يهي هي ڪي الله پاڪ هماري پاڪستان پي بڙا رحم ڪري ڪيونڪه جس طريقي ڪي پوليٽيشن هي تو الله هي حافظ هي. جيسي عوام هي پوليٽيشنز بي ويسي هي. بس تو يه بس الله پاڪ سي هي دعا ڪر سڪتي هين ڪه مالڪ تيري رحمت هو باقي تو هم همت هار چڪي هين. صحيح جي ڀاء توهان ڪوئي ميسيج ڏيڻ چاهيندو. جي ها بلڪل آئون اهو ئي ميسيج ڏيندس ته جيترو ٿي سگهي ته اسان کي هڪ ٻئي سان پيار ۽ محبت سان رهڻ کپي. صحيح زبردست اڄ فرائيڊي آهي سڀاڻي سيٽرڊي آهي ويڪينڊ آهي ويڪينڊ پنهنجو سٺي طريقي سان انجوائي ڪيو ۽ بارشن جو به ٻڌون ٿا برساتن جي به پرڊڪشنز آهن سو تمام گهڻو خيال رکو پنهنجو به ۽ جيڪي وائرسز هٽ ڪن ٿا هينئر ٿوري دير پهريان بريڪ ۾ به مان هڪڙي نيوز ڏٺي آهي ته يو اي اپڊيٽس تي آيو آهي ته سويڊن ۾ به هڪڙو مونڪي پاڪس جو ڪيس ظاهر ٿيو آهي ته هي آهسته آهسته جيڪو آهي وڌي رهيو آهي اسان الله سائين کان دعا گهري سگهون ٿا ته الله سائين پناهه ۾ رکي سڀنن کي احتياط توهان جي هٿ ۾ آهي وري چوندس احتياط توهان جي پنهنجي هٿ ۾ آهي انشاء الله منڊي تي توهان سان ملاقات ڪنداسين تيسين تائين پنهنجو پنهنجي پيارن جو تمام گهڻو خيال رکجو مون کي آر بي ايس جي پوري ٽيم کي ڏيندا اجازت الله حافظ جي ڀاء. ڏٺي ڏينهن ٿيا ۾. ڪو ڄاڻان ڪهڙا پرين، ڏٺي ڏينهن ٿيا ۾. ڪو ڄاڻان ڪهڙا پرين، ولين جيئن وريام، گوندر غم پرين جا. ڙي سگهو موٽ سانول وري آ وطن تي، سگهو موٽ سانول وري آ وطن تي. چمان پير تنهنجا، چمان پير تنهنجا، او چمان پير تنهنجا، گهمايان اکين تي. سگهو موٽ سانول وري آ وطن تي، سگهو موٽ سانول وري آ وطن تي. چمان پير تنهنجا، چمان پير تنهنجا، او چمان پير تنهنجا، گهمايان اکين تي. سگهو موٽ سانول وري آ وطن تي، سگهو موٽ سانول وري آ وطن تي. اثر وندڙي آيا اميدون نه لايا، اثر وندڙي آيا اميدون نه لايا، خاشا هنڌ وڇايا، خاشا هنڌ وڇايا، خاشا هنڌ وڇايا، کدوريون کٽن تي. سگهو موٽ سانول وري آ وطن تي، سگهو موٽ سانول وري آ وطن تي. چمان پير تنهنجا، چمان پير تنهنجا، او چمان پير تنهنجا، گهمايان اکين تي. سگهو موٽ سانول وري آ وطن تي، سگهو موٽ سانول وري آ وطن تي. تو لئه لڇان پئي، پانڌي روز پڇان پئي، تو لئه لڇان پئي، پانڌي روز پڇان پئي، پتنگ جيئن پچان پئي، پتنگ جيئن پچان پئي، او پتنگ جيئن پچان پئي، ٻري باهه بدن تي. سگهو موٽ سانول وري آ وطن تي، سگهو موٽ سانول وري آ وطن تي. چمان پير تنهنجا، چمان پير تنهنجا، او چمان پير تنهنجا، گهمايان اکين تي. سگهو موٽ سانول وري آ وطن تي، سگهو موٽ سانول وري آ وطن تي. سالي شاهه تو ساري، هنجون روز هاري، سالي شاهه تو ساري، هنجون روز هاري، مولا واڳ واري، مولا واڳ واري، او مولا واڳ واري، سيد جي سهن تي. سگهو موٽ سانول وري آ وطن تي، سگهو موٽ سانول وري آ.